بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، گۈزەل ئىستانبۇلىمىزنىڭ مەلۇم بىر مېھمانخانىسىدىن 11-نۆۋەتلىك دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى ئۆتكۈزۈلۈۋاتقان، شۇنداقلا ئىككىنچى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان مىللىي بىرلىك شورامىز ئېچىلىۋاتقان بۇ مەيداندىن سىلەرگە سالام يوللاپ ئولتۇرۇپتىمىز. ئەلۋەتتە، مىللىتىمىزنىڭ ئىچىدىن چىققان ئالىملىرىمىز، سىياسىي لىدەرلىرىمىز، دۇنيانىڭ ھەر قايسى 18دىن كۆپرەك دۆلەتتىن قاتناشقان ئالىملىرىمىز، سىياسەت لىدەرلىرىمىز ھەممىسى كېلىپ، بۇ شەرقىي تۈركىستاننىڭكى كەلگۈسى ھەققىدە، مىللىتىمىزنىڭ ھازىرقى ئېچىنىشلىق ئەھۋالىغا چىقىش يولى تېپىش ئۈچۈن باش قاتۇرۇپ، ھەر خىل پىكىر مۇلاھىزىلەردە بولۇپ، قىممەتلىك بىر ئۆتۈۋاتقان بىر يىغىن جەريانى بولۇۋاتىدۇ. بىز بۇ يىغىنغا ئەلۋەتتە قاتناشقان ئۇستازلىرىمىزنى، باشقا دۆلەتلەردىن كەلگەن سىياسىي رەھبەرلىرىمىز بىلەن يىغىن جەريانىدا پۇرسەت تاپقان مۇددەتچە بۇلار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈپ، ئېكرانىڭلارغا ئەپ كېلىشكە تىرىشىۋاتىمىز. ھەم يىغىن تۈگىگىچە شۇنداق داۋام قىلىمىز. ئەلۋەتتە، بۈگۈنكى ھازىرقى مېھمىنىم بۇندىن بۇرۇن بىر قانچە قېتىم ئېكرانغا، سىلەرنىڭكى ئېكرانىڭلارغا ئەپ كېلىپ، ناھايىتى قىممەتلىك پىكىرلىرى، بىر-بىرىدىن ئىنتايىن چوڭقۇر بولغان، مىللىتىمىزنىڭكى كەلگۈسىگە بىۋاسىتە مۇناسىۋەتلىك بولغان مەسىلىلەردە ئېلىپ بارغان سۆھبەتلىرىمىز، كەلگەن ئىنكاسلاردىن بولسۇن، ھازىرغا كەلگۈچە ناھايىتى قىزىقىپ كۆرگىنىڭلارنى، رەھمىتىڭلارنى بىلدۈرۈپ كېلىۋاتىسىلەر، كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. بۈگۈن ئۇستازىمىز بۇ يىغىنىمىزغا، مېنىڭ بىلىشىمچە، تۇنجى قېتىم قاتناشتى. شۇنىڭ ئۈچۈن بۇ قىممەتلىك ۋاقىتتىن پايدىلىنىپ، يەنە ئۆزىنىڭكى بىلىمىگە، مەلۇماتىغا سىلەرنى پايدىلاندۇرۇش ئۈچۈن ھەم ئۆزىمىز پايدىلىنىش بىلەن بىرگە بۈگۈن ئولتۇرۇپتۇق. بۈگۈنكى مېھمىنىمىز ئەنقەرە ھاجى بايرام ۋەلى ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى، پروفېسسور دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق مۇئەللىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، بۇ كېچىدە زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. مۇئەللىم، ئەمدى پروگراممىنىڭ كىرىشىدە بىراز دېگىنىمدەك، مېنىڭ بىلىشىمچە، بۇ دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشىغا تۇنجى قېتىم قاتنىشىشىڭىز. ئالدى بىلەن، بىر نەچچە كۈندىن بۇيان سىز يىغىندا تۇرۇۋاتىسىز. ھېس قىلغانلىرىڭىزنى ئاڭلاپ ئۆتسەك. بۇ شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى تەرىپىدىن تەرتىپلەنگەن 11-سى دۇنيا شەرقىي تۈركىستانلىقلار قېرىنداشلىق ئۇچرىشىشى ۋە ئىككىنچى مىللىي شۇراغا تەكلىپ قىلىندىم. ئالدىنقى يىللاردىمۇ تەكلىپ قىلىنغان، خىزمەت ۋە باشقا سەۋەبلەر تۈپەيلى ۋاقىت ئۇدۇل كەلمەي قاتنىشالمىغان. بۇ يىل قاتناشتىم. قاتناشقاندىن كېيىن، ئەمدى ۋەتىنىمىزدىكى ۋە خەلقىمىز دۇچ كەلگەن بۇ ئاچچىق پاجىئە ۋە قىرغىنچىلىق قارشىسىدا، ئەمدى بىزنىڭ بۇ يۇرت ۋە مىللەتنىڭ ئاقساقاللىرى، يولباشچىلىرى، زىيالىيلىرى ۋە بۇلارنىڭ ناھايىتى ئاكتىپ بىر شەكىلدە قاتناشقانلىقىنى ۋە بۇ ھەر قايسى دۆلەتلەردىن كەلگەن بۇ مېھمانلار بىلەن ئۆزئارا ئۇچرىشىپ، پىكىر ئالماشتۇرۇپ، بۇ زۇلۇمدىن قۇتۇلۇش ھەققىدە چارە-تەدبىر ئىزدەۋاتقانلىقىنى كۆردۈم ۋە بۇ يەرگە قاتناشقان مېھمانلاردىن ھەمدە مىللىتىمىزنىڭ بۇ قىسمەتلىرى قارشىسىدا چارىسىز ئەمەسلىكىنى، ئۈمىدۋار ئىكەنلىكىنى، ھەر خىل ئالتېرناتىپ چارىلىرىنىڭ، تەدبىرلىرىنىڭكى بارلىقىنى كۆردۈم. بۇ ھەقىقەتەن سۆيۈندۈرگۈچى، دوستلارنى خوش، دۈشمەنلەرنى ئازابقا سالىدىغان بىر مەنزىرىنى كۆرۈپ يەتتىم. مۇئەللىم، مۇشۇ مەلۇم ئەمدى ئاخىرقى كۈن تەرتىپتىن باشلىساق، 22 دۆلەت شەرقىي تۈركىستان خەلقىنىڭكى، ئۇيغۇرلارنىڭكى ئېچىنىشلىق زۇلۇم كۆرۈۋاتقانلىقىنى بىرلەشكەن مىللەتلەر تەشكىلاتىنىڭ نېمىسىدە بىز تەرەپتە تۇرۇپ بايانات ئېلان قىلغان بولدى. ئۇ ئېلان قىلىنىپ بىر قانچە كۈن ئۆتە ئۆتمەي 37 ئاتالمىش خىتايغا بېقىندى بۇ دۆلەتلەر. نۇرغۇنلىرى مۇسۇلمان دۆلەتلەر بار ئۇنىڭ ئىچىدە. بۇلار خىتاينىڭكى ئېلىپ بېرىۋاتقان بۇ جىنايەتلىرىنى قوللىغان شەكىلدە خىتاينى ھەقلىق چىقارغان بىر شەكىلدە بايانات ئېلان قىلدى. سىز بىر ئەمدى جەمئىيەتشۇناس بولۇش سۈپىتىڭىز بىلەن بۇ ئىككى مەنزىرىگە قانداق قارىدىڭىز؟ قانداق قاراش كېرەك مىللەت بۇنىڭغا؟ ئەمدى ئالدى بىلەن شەرقىي تۈركىستاندىكى بۇ ئىنسانلىق تراگېدىيەسىنى خىتاي يوشۇرۇپ-يوشۇرۇپ بولالمىدى. خىتاي ئۆزى ئۇ يەرگە دەۋەت قىلغان ھەر قايسى دۆلەتنىڭ مۇخبىرلىرى، بولۇپمۇ ئەڭ ئاخىرقى ۋاقىتتا BBCنىڭ مۇخبىرلىرى بۇ يەرگە كىرگەندىن كېيىن، ئوردا لېنتىغا ئېلىپ چىققان كۆرۈنۈشلەر نەقەدەر ياسالما بولسىمۇ، نۇرغۇن نەرسىلەر پاش بولۇپ قالدى ۋە ئۇنىڭ ئالدىدا غەرب دۇنياسىنىڭ بۇ يۇرتىمىزدا بولۇۋاتقان زۇلۇملارنى ھەر خىل شەكىلدە تونۇپ يەتتى. بۇ ئەڭ ئىشەنچلىك مەلۇماتلار بىرلەشكەن دۆلەتلەر ئىنسان ھەقلىرى كونسېيىنىڭ بولسۇن، ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش جەمئىيىتىنىڭ بولسۇن ۋە ياكى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە يا ئەڭ ئاخىرىدا ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى ئۇ يەردىكى ئىنسانلارنىڭ سايىسىنى 3 مىليون دېگەن بىر رەقەمنى تەلەپپۇز قىلدى. بۇ رەقەم غەرب دۇنياسىدا، خۇسۇسەن ئامېرىكىدا ئىنسانلارنى ئاجايىپ پاراكەندە قىلىدىغان بىر رەقەم ۋە كۆرۈنۈشلەر راھەتسىز قىلغۇچى. شۇڭا بۇ راھەتسىز قىلغۇچى 21-ئەسىردە ئىنسان ئەقلى قوبۇل قىلىش ئىمكانسىز بولغان بۇ زۇلۇملار قارشىسىدا ئىنسانلىق شەرىپىنى يوقاتمىغان مىللەتلەر، دەۋلەتلەر بۇ زۇلۇم قارشىسىدا تىك تۇرغانلىقىنى ئۇ 22 دۆلەتنىڭ بىرلەشكەن دۆلەتلەر ئىنسان ھەقلىرى كونسېيىدە ئىمزا قويۇپ، بۇنى خىتايغا قارىتا بەلكىم يېقىنقى 10-15 يىل ئىچىدە غەربنىڭ 22 دۆلىتىنىڭ بىرلەشكەنلىكىنى خىتايغا قارشى كۆرسەتتى. ئەمدى بۇ 22 دۆلەت ئىمزالىغان مەكتۇپ زورلايدىغان، بىر خىتاينى جىق راھەتسىز قىلىپ مەجبۇرلايدىغان بىر ئالاھىدىلىكى يوق. سىمۋوللۇق مەناسى بار. ئەمدى بۇ يەردە 22 دۆلەتنىڭ ھېچقايسىسى ۋاكالىتەن ئۇنى ئوقۇمىدى ۋە ياكى كونسەينىڭ قارارى شەكلىدە ئالدۇرمىدى. بىر مەكتۇپ شەكلىدە خىتايغا بىلدۈردى ۋە دۇنيادا ناھايىتى چوڭ غۇلغۇلا پەيدا قىلدى. ھەممىمىز بىلىمىز، خىتاي دۆلىتى ئۆزىگە كېلىدىغان پۈتۈن تەھدىتنى كىچىك بولسىمۇ چوڭايتىپ كۆرۈپ، ئۇنىڭ تەدبىرىنى ئالىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن دەرھال ئۆزىنىڭكى ئەمەلىيەتتە بىرلەشكەن دۆلەتلەر ئىنسان ھەقلىرى كونسېيىگە ئەزا بولمىغان، مېنىڭچە، ئۇ 37 دۆلەتنى توپلاپ، ئۆزى بۈيۈك ئېھتىماللا ئۆزى يازغان ئۇ مەكتۇپقا ئىمزا قويدۇرۇپ، ئۆزىچە ھېلىقى قارشى بىر ھەملە ئەمەلىيلەشتۈرگەندەك كۆرۈندى. ئەمەلىيەتتە بۇ بىر شەرمەندىچىلىك. چۈنكى بۇ ئىمزا قويغان 37 دۆلەتنىڭ مۇتلەق كۆپىنچىسى دىكتاتور، ئىنسان ھەقلىرىنىڭ نېمىلىكىنى بىلمەيدىغان، ئۆزىنىڭ دۆلىتىدىكى خەلقلىرىگە زۇلۇم قىلىدىغان، بەزى دۆلەتلەر بار، قارىسىڭىز، سەئۇدى ئەرەبىستان دەيدۇ، قاتار دەيدۇ، بىرلەشىك ئەرەب ئەمىرلىكلىرى ۋە ياكى كۇبا دەيدۇ، كورېيە دەيدۇ، ميانمار، بۇرما. دۇنيادىكى ئەڭ دىكتاتور، مەدەنىيەتتىن ئانچە نېسىۋىسىنى ئالمىغان كىشىلەر تەرىپىدىن باشقۇرۇلۇۋاتقان دۆلەتلەر، ئۆزلىرىنىڭ دۆلىتىدىكى خەلقىگە زۇلۇم قىلىدىغان زالىملار بىر كونسېي ئەمەلىيەتتە بۇلار. بۇلارنىڭ ئىمزا قويغانلىقى پەقەتلا شۇنى كۆرسىتىدۇ. بۈگۈن ئۇنىڭ ئىچىدە سەككىز مۇسۇلمان دۆلىتى بار. بۇلار ئىسلامسىز مۇسۇلمان دۆلەتلىرى. ئەگەر ئىسلام دۆلىتى بولغان بولسا، ئۇلار خىتايلار بىلەن بىر سەپتە ئەمەس، شەرقىي تۈركىستانلىقلار بىلەن بىر سەپتە تۇراتتى. شۇڭا بىزنىڭ خەلقىمىز شۇنىڭغا دىققەت قىلىشى كېرەك. ئىسلامسىز مۇسۇلمان دۆلەتلىرى بار. تۈركسىز تۈركىي دۆلەتلەر بار. ئىسلامسىز مۇسۇلمان دۆلەتلەر تۈپەيلى بىز ئىسلامدىن ۋاز كەچمەيمىز. تۈركسىز تۈركىي دۆلەتلەر تۈپەيلى بىز تۈركلۈكىمىزدىن ۋاز كەچمەيمىز. شۇڭا بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. چۈنكى كېيىن مۇشۇ 22 دۆلەت، 37 دۆلەت مەسىلىسىدىن كېيىن سوتسىيال مېدىيادا بىر تۈركۈم ئۇيغۇرچە سۆزلەيدىغان، يازىدىغانلار ئىسلامغا ھاقارەت قىلىدىغان، تۈركلەرگە ھاقارەت قىلىدىغان بىر ئەھۋال ئوتتۇرىغا چىقتى. بۇ ياخشى نىيەت بىلەن قىلىنغان ئىش ئەمەس. ئالدى بىلەن شۇلاردىن سوراش كېرەك، سەن نېمە ئىش قىلدىڭ؟ سەن شەرقىي تۈركىستانلىق بولغان بولساڭ، ئۇيغۇر بولغان بولساڭ، خەلقىڭ ئۈچۈن، مىللىتىڭ ئۈچۈن نېمە ئىش قىلدىڭ؟ ئەلبەتتە، ئۇلارمۇ، ئاشۇ دۆلەتلەرنىڭكى ئىمزا قويغانلارمۇ ئاشۇ غەربلىكلەردەك مەدەنىي ئىنسان بولغان بولسا، ئىنسانلىق شەرىپى بولغان بولسا، بىز بىلەن بىللە تۇراتتى. مۇسۇلمان بولغان بولسا، ئىسلام بىلەن، ھەقىقىي ئىسلام بىلەن شەرەپلەنگەن بىر مۇسۇلمان بولغان بولسا، بىز بىلەن بىللە تۇراتتى. ھەقىقەتەن تۈركلۈك ئېڭى، تۈركلۈك كۈلتۈرى بىلەن يېتىشكەن بىر دۆلەت ئەربابى ۋەيا سىياسەتچى بولغان بولسا، بىز بىلەن بىللە تۇراتتى. بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. شۇڭا بۇ 22 دۆلەتنىڭ ئىمزا قويغىنى بىز ئۈچۈن مۇھىم. چۈنكى بۈگۈن بۇلار دۇنيانىڭ تەرتىپىنى بەلگىلەيدىغان، دۇنيادا بۇلارنىڭ دېگىنى بولىدىغان مەدەنىي دۆلەتلەر. شۇڭا بۇلارنىڭ ئىمزا قويغىنى بىز ئۈچۈن مۇھىم. قالغان 37 دۆلەتنىڭ ئىمزاسىنىمۇ ئۇنتۇماسلىقىمىز كېرەك. ئۇنتۇماسلىقىمىز كېرەك. يەنە بىر جەھەتتىن شۇنى كۆرۈشىمىز كېرەك. خىتاي قايسى يەردە كۈچىنى كۆرسىتىۋاتىدۇ؟ مەدەنىيەتتىمۇ، تەرەققىياتتىمۇ ياكى قالاق دىكتاتورلار ئارىسىدىمۇ؟ يەنە بىرسىگە، خىتايلارنىڭكى لوببىچىلىق پائالىيىتىنىڭ مەدەنىي مىللەتلەر ئارىسىدا، ئوقۇغان، ئەقىللىق ئىنسانلار ئارىسىدا ئەمەس، باشقا يەرلەردە كۈچىنى كۆرسەتكەنلىكىنى ئۇنتۇماسلىقىمىز كېرەك. بولۇپمۇ مۇسۇلمان دۇنياسىدا خىتايلارنىڭ يۈرگۈزۈۋاتقان سىياسەتچىلەرگە قارىتا ناھايىتى كۈچلۈك بىر لوببىچىلىق ھەرىكىتىنىڭ بارلىقى ۋە بۇنىڭ نەتىجىسىدە ئۇ دۆلەتلەرنىڭكى سىياسەتچىلىرى شاتۇتىدەك سۆزلەپ، خىتاينىڭكىنى تەستىقلايدىغان ئەھۋال بارلىقىنىمۇ ئۇنتۇماسلىقىمىز كېرەك. خوش، مۇشۇ ئېلان قىلىنغاندىن كېيىن، 22 دۆلەت، تۈركىيەنىڭ ئانادولۇ ئاگېنتلىقىمۇ خەۋەر بېرىپ قوشۇلغانلىقىنى، ئەمما تۈركىيەنىڭكى خەۋەرنىڭ ئاخىرىدا شۇنى يېزىپ قويۇپتۇ ئەمدى. بۇ 47 دۆلەت ئەزا تەشكىل ئەتكەن ئەسلى بۇ 22 دۆلەت. تۈركىيە يوق ئۇنىڭ. ھە، تۈركىيە يوق ئىدى دەپ. بۇنىڭغا ئەلۋەتتە بۇنىڭغا سىز قانداق قارايسىز؟ بۇنىڭ بىلەن تۈركىيە، مەسىلەن، ئۆز ۋاقتىدا ئېلان قىلىنغاندەك، ھەتتا ئۆمەر چېلىكمۇ ئېلىپ بېرىلىۋاتقان زۇلۇملارنى ئەيىبلەپ قىلغانتى. زىيارەتتىن كېيىن جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭكى خىتاي زىيارىتىدىن كېيىنمۇ نۇرغۇن مەسىلە چىقتى. ئۇنىڭغىمۇ كىرىمەن بىردەمدىن كېيىن. سىز تۈركىيەنىڭ ئەگەر قىلىمەن دېسە، شۇ 22 دۆلەتنى قوللايدىغانلىقىنى بىلدۈرۈپ ئىپادە بىلدۈرەلەيتتى. بۇنىمۇ قىلماسلىقىنى نېمىگە باغلايسىز، مەسىلەن؟ ئەمدى بۇ ھېلىقى دىپلوماتىك ۋە خەلقئارا تەرتىپ بويىچە قارىغان چېغىمىزدا تۈركىيە ئۇ كونسەينىڭ ئەزاسى ئەمەس. ئەمدى شۇ چاغدا مەنمۇ تىۋىتتېردا، باشقا نەرسىلەردە تۈركىيە نېمە ئۈچۈن يوق دېگەن سوئال ئىشارىتىنى پەيدا قىلغانتىم كاللامدا. كېيىن بۇ ئانادولۇ ئاژانسىنىڭ خەۋىرى چىقىشتىن بۇرۇنمۇ مەنمۇ قارىسام، تۈركىيەنىڭ نېمىسى يوق، ئىسمى. ئانادولۇ ئاژانسىنىڭ خەۋىرى چىققاندىن كېيىن ئوقۇسىڭىز، خەۋەرنىڭ ئاخىرىدا تۈركىيە كونسەي ئەزاسى ئەمەس دېگەننى چوڭ خەت بىلەن چىقىرىپ قويغان. قۇرلارنىڭ ئارىلىقىنى ئوقۇسىڭىز، بىر خىل ئېزىكلىك بار. يەنى پەرۋايىم پېلەك دەپ يازمىغان خەۋەرنى. بەلكىم بىز ئەزاسى بولغان بولساق، ئىمزا ئېتىش ئېھتىماللىقىمىز بارتى دېگەننى ئىما ئىشارەت قىلغان. مەن تەكرار-تەكرار ئوقۇدۇم يەنى. ئەمدى نەتىجە ئېتىبارى بىلەن تۈركىيە ئۇ يەردە ئاشكارا بىر شەكىلدە بىزمۇ قوللايتتۇق دېمىگەن بىلەن ئۇنى ئىما ئىشارەت قىلغىلىق. يەنە بىرسى، تۈركىيە 2-ئاينىڭ 9-كۈنىدىكى ۋە 2-ئاينىڭ 9-كۈنىدىن كېيىن ھۆكۈمەت سۆزچىسى بولسۇن، تاشقى ئىشلار مىنىستىرلىكى سۆزچىسىنىڭكى بەرگەن باياناتلىرى ئەسلىدە ئىناۋەتلىك. چۈنكى ئۇ بېرىلگەن بايانات بۈگۈن غەرب دۇنياسى تەرىپىدىنمۇ تۈركىيە مۇسۇلمان دۆلەتلىرىنىڭ ئىچىدە تۇنجى ۋە ئەڭ قاتتىق شەكىلدە خىتاينى تەنقىدلىگەن دۆلەت دېدى. كۆڭلىمىز خالايدىغىنى نېمىتى دېگەن چاغدا بۇ تەنقىدنى داۋام قىلدۇرۇشى، كېرەكلىك تەدبىرلەرنى ئېلىشى ئىدى. ئاشكارا تەنقىدنى بىز كۆرمىدۇق. ئىزچىللىقىنى. تەدبىرنى ئالدىمۇ، ئالمىدىمۇ، قانداق بولدى؟ بىز بۇنىمۇ بىلمىدۇق دەۋلەتنىڭ ئىچكى نەرسىلىرىنى. ئەمما شۇ بار، ھەقىقەت. بىز تۈركىيەدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلار نۇقتىسىدىن ئەھۋال ئۆزگەرگىنى يوق. يەنى بىزنىڭكىلەر راھەت ئۇرۇق-تۇغقانلىرىدىن خەۋەر ئالغانلىرىنى مەن ئاڭلىمىدىم. شەخسەن مەن خەۋەر ئالالمىدىم. ئەمدى مۇشۇ نېمىنىڭكى، جۇمھۇر رەئىسى ئەردوغاننىڭكى خىتاي زىيارىتىدىن كېيىن، ئەلۋەتتە، نۇرغۇنلىغان تورلاردىمۇ خەلقىمىز، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكىلەر ئەيىبلىگەنلەر بولدى تۈركىيە، ئەردوغاننىڭكى. خىتاي، تۈركىيەنىڭ ئاخباراتىدا ئەمدى ساپلام باشقا يەردىن ئالغانلىرىمۇ ھەممىسى شىنخۇا ئاگېنتلىقىنى مەنبە قىلىپ بەردى. ئەردوغاننىڭكى ئۇ يەردە ئۇيغۇر خەلقىنىڭكى ناھايىتى ھۇزۇر ئىچىدە بەختلىك ياشاۋاتقانلىقىنى دېدى دەپ. خىتايمۇ شۇنداق چىقاردى. ئەمما بۇ خەۋەرلەر جىق چىقىپ كەتكەندىن كېيىن جۇمھۇرباشقانلىق نېمىسى تەرىپىدىنمۇ، ئۇنىڭكى ئاخبارات نېمىسى، ئۇ يەردە دېگەن سۆزنى بۇنداق دېمىدى دەپمۇ ئىپادىلىگەن بولدى. ئەمما ئىيى پارتىيە بۇنى جىددىي مەجلىستە كۈن تەرتىپكە كەلتۈردى، ئۇلارنىڭكى مىللەت ۋەكىللىرى. ئاخىرىدا مېرال خانىممۇ چىقىپ، ئەگەردە ھازىرغىچە نېمىشقا جۇمھۇرباشقانىدىن بىۋاسىتە، ئەگەردە بۇنى سەن مۇنداق دېدىڭمۇ، ئەڭ ئاخىرىدىكى مەجلىس نېمىسىدە دېدىغۇ. بۇ ئەگەر قاباھەتنى بىر ئىشلىگەن بولسا، تۈرك دۆلىتىنىڭ بىر رەئىسى بۇنى دېيىشى ئەسلا مۇمكىن ئەمەس. ھازىرغىچە ئۇنى يا مەن دېمىدىم دېيىشى كېرەك، يا بولمىسا بۇنداق دېيىش مۇمكىن ئەمەس دەپ بۇ ھېلىقى نەرسىنى، بېسىمنى قىلىۋاتىدۇ ئەمدى. سىز بۇ تىمتاسلىققا قانداق قارايسىز، ھازىرغىچە جاۋاب كەلمەسلىكىگە؟ ئەمدى ئاق پارتىيىنىڭكى ۋە رەئىسى جۇمھۇر ئەردوغاننىڭ كىشىلىكى نۇقتىسىدىن قارىغان چاغدا بۇ ئۇلىغا ياراشمايدىغان بىر ئەنئەنە. چۈنكى خەلقتىن، خەلقئارادىن رەئىسى جۇمھۇرنىڭ شىنخۇا ئاگېنتلىقىدا ۋە گلوبال تايمستا چىققان ماندا-ماندا دېدى دېگىنى، جۇمھۇرباشقانلىقى بۇ ئالاقە ئۇچۇر باشقانلىقى تەرىپىدىن ئۇندا دېيىلمىدى، ماندا دېدى دېمەي، بىزنىڭ رەئىس جۇمھۇرىمىز ماندا-ماندا دېدى دەپ چىقتى. ئەردوغاننىڭ ئۈمىد قىلىمىز دېگىنىنى خىتاي ياشاۋاتىدۇ دەپ بەرگەن ئوخشايدۇ-دە بۇنى ھازىر. لېكىن ئۇنى ئاندا دەپ بەردى دېگەن گەپمۇ يوق تۈركىيەنىڭكى. ئەسلى ئەگەر ھەقىقەتەن بىزنىڭ رەئىسى جۇمھۇرىمىز ھۆكۈمەتنىڭكى نېمىسىدە، ئىنتېرنېت بەتلىرىدە دېيىلگەندەك بولساكى، بىز بۇ سارايدىكى مەن تور بەتكىمۇ كىرىپ قاراپ باقتىم، ھېچقانداق سىز دېگەندەك بىر نەرسە يوق ئۇندا. ئەردوغاننىڭ ئۇيغۇر تۈركلىرى، مەسىلەن، بەختلىك، ھۇزۇر ئىچىدە ياشاۋاتىدۇ دېگەن گەپنى خىتايغا قىلغانلىقى يوق. ئاشۇ ساراينىڭكى خىتاي زىيارىتىدە قىلغان شۇ پۈتۈن خەۋەرلەرنى چىقىرىپ تۇرىدىغۇ، رەئىسنىڭكى زىيارەتلىرىدىكى. فاخرەتتىن ئالتۇننىڭ تىۋىتتېر ھېسابىدا نېمىلىدە چىققان نەرسىنىڭ ئوخشىشى خىتايدا چىقمىدى. ئەمدى تۈركىيەدىكى سوتسىيال مېدىيادا ئۆكتىچى پارتىيىلەرنىڭكى دېگىنىدىن ھەرىكەت قىلىدىغان بولساق، رەئىسى جۇمھۇر چىقىپ ۋە ياكى ئاق پارتىيە چىقىپ ۋە ياكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئەردوغاننىڭكى دېگىنىنى، ھازىر بىز ھۆكۈمەت تەرەپتىن دېگىنىنى ئوقۇغان چېغىمىزدا خىتاي بۇرمىلىغان بولىدۇ. رەسمەن ئاستىن-ئۈستۈن قىلغان بولىدۇ. بۇ چاغدا بۇ دىپلوماتىك بىر سكاندال. بۇ چاغدا بىزنىڭ ھۆكۈمىتىمىزنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە يا بېيجىڭدىكى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ بۈيۈك ئەلچىلىكى شىنخۇا ئاگېنتلىقىغا مۇناسىۋەتلىككە تۈزىتىش بەرگۈزگۈزۈشى ۋە ياكى دىپلوماتىك سكاندال بولغانلىقى ئۈچۈن، چۈنكى بىزنىڭ رەئىسى جۇمھۇرىمىز دېمىگەن گەپنى دېدى دەپ چىقارغانلىق بۇ بىر سكاندال. چۈنكى بۇ ئىككى دۆلەت ئارىسىدىكى ئىنتايىن سەزگۈر بىر مەسىلە. بۇ يەردە يا نوتا بېرىلىشى كېرەكتى، ئۇ ئۆزگەرتمىسە، چۈنكى دۆلەت ئارىسىدىكى مۇناسىۋەت تەڭ خىل مۇناسىۋەت، ھېچكىم ھېچكىمنىڭ بېقىندىسى ئەمەس. بۇ بولمىدى. ۋە رەئىسى جۇمھۇرمۇ چىقىپ، ئۆزىنىڭ ئاغزىدىن، مەن شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە مانداق، مانداق دېدىم دېگەن بولسا، بىز تېخىدىنمۇ ئىناۋەتلىك بىر شەكىلدە ئىشەنگەن بولاتتۇق. بىز ئىشىنىمىزكى، تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى ھوقۇقدارلىرى بولۇپمۇ رەئىسى جۇمھۇرى بىر دۆلەتنىڭ ئالدىدا ئانداق گەپنى قىلالمايدۇ. چۈنكى بۇ دۆلەتنىڭ ئەنئەنىسىگە زىت. چۈنكى بۇ دۆلەتنىڭكى ئېسى-يادى، ھافىزاسىدا شەرقىي تۈركىستانلىقلار زۇلۇم چېكىۋاتىدۇ دېگەن نەرسە ئىنتايىن ئېنىق. بۇنى خىتايلار خوش بولسۇن دەپ بۇنداق قىلالمايدۇ. قىلالمايدۇ. ئۇنداق بولغان ئىكەن، بىزنىڭ كۈتۈشىمىز، مېنىڭمۇ شەخسەن كۈتۈشۈم، جۇمھۇرباشقانلىقى، ئىلېتىشىم باشقانلىقى، تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە يا بېيجىڭدىكى ئەلچىلىك خىتايغا، ئانى تۈزەت، خاتا قىلدىڭ. سېنىڭكى بۇ خاتا ۋە يا سېنىڭ تەرجىمانىڭ خاتا تەرجىمە قىپتۇ دەپ ئۇنى تۈزەتكۈزۈشى بىزنىڭ، ھەتتا بىزنىڭ بۇ ئازابلانغان قەلبىمىزنىڭكى مەنىۋى تۆلىمىنى تۆلەش كېرەك. بىز ئازاب ئىچىدىكى خەلق، بىز ئازاب ئىچىدىكى خەلقنى تېخىدىمۇ ئازابلاندۇرۇشقا مېنىڭ تۇغقانلىرىمنىڭ ھەققى يوق. چۈنكى تۈركىستاندا سۆز بار. ياتنىڭ ياندان ئۆتەر، يېقىنىنىڭ جاندان. ئۇ گەپنى بىر ئەرەبنىڭكى پادىشاسى ياكى ئۇ بەدەۋىيلەرنىڭكى رەئىسى دېسە، بىز ئۈچۈن ھېچقانداق نېمىسى يوق. ئۇلار دەيدۇ، دەيدۇ. پاكىستانلىق دېسە، بىز ئۇنچە خاپا بولۇپ كەتمەيمىز. تىللاپ ئۆتۈپ كېتىمىز قەلەندەر دەپ. ئەمما ما بىز بىلەن ئۇرۇق-تۇغقان بولغان، ئاتىلىرىمىز قەشقەردىن، كاشغەردىن كەلدى دېگەنلەر بۇنداق قىلىش ھەققى يوق. ناھايىتى گۈزەل بىر جاۋاب بولدى. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى مۇشۇ يىغىننىڭ ئېچىلىشىدىمۇ دەل مۇشۇ يەرگە توغرا كەلدى. ھازىر كاللامغا ئاپتوماتىكلا كەلدى بۇ نەرسە. ئۇيغۇر خەلقى، ياپونىيەدىن كەلگەن ۋەكىلىمىز ھاجى قۇتلۇق قادىرى ئەپەندىم. بىزنىڭكى ئۇيغۇر خەلقىنىڭكى مەيلى تۈركىيەدە ياشاۋاتقان بولايلى، مەيلى دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە ياشاۋاتقان بولايلى، بىرەر دۆلەتتىن ئاغرىنىشقا ھەققىمىز يوق. مەسىلەن، تۈركىيەنى مىسال قىلىپ تۇرۇپ دېدىم، مەسىلەن. ھېچقانداق ھەققىم، ئۇ گەپنى تىلغا ئالماي مەن ئەمدى. ئېغىرراق گەپ قىلدىم. بىز ئالدى بىلەن ھەر قانداق ئۇيغۇر ئۆزىنى ئىسپاتلىشى كېرەك. مەيلى ئىلمىي ساھەدە بولسۇن، ئىقتىسادىي ساھەدە بولسۇن، بىر مەن ئالدى بىلەن شۇ ياشاۋاتقان دۆلەتكە مەن نېمە ئىش قىلىپ بەردىم؟ مەن قانچىلىك ھەسسە قوشتۇم؟ سەن داۋاملىق ئاجىز كۈتىدىغان بولماي، سەن ئۆزۈڭنى ئىسپاتلا دېگەن مەنىدە ناھايىتى ياخشى بىر گەپ قىلدى. سىز بۇ پىكىرگە قانداق قارايسىز؟ توغرا قارايمەن. توغرا قارايمەن، لېكىن قوشۇمچە قىلىمەن. غەرب دۆلەتلىرى، ياپونىيە ۋە ياكى بىز بىلەن قانداشلىقى بولمىغان دۆلەتلەر بىلەن قانداشلىقى بولغان دۆلەتلەردە دەيدىغىنىمىز، كۈتىدىغىنىمىز ئوخشىمايدۇ. ھەممىسىدە بىز ئۆزىمىزنى ئىسپاتلىشىمىز كېرەك، بۇ بىرىنچى شەرت. ھەممە يەردە ئۆزىمىزگە تايىنىشىمىز كېرەك، پەقەت ۋە پەقەت كۈتۈش ئاللاھتىن. ئاللاھتىن باشقا ھېچقانداق غەيرىي كۈچتىن مەدەت كۈتمەيمىز. بۇ ئىنتايىن ئوچۇق. بىز ئاللاھتىن باشقا ھېچقانداق يار ۋە ياردەمچىمىز يوق. لاكىن بىرلىرى مېنىڭ ئاتالىرىم تۈركىستاندىن، كاشغەردىن، خوتەندىن، ئاقسۇدىن، سەمەرقەنتتىن كەلدى دەپ، كۆكىنى ئۇ يەرگە باغلاپ، بىز بىلەن بىر ئالاقىنى بىزنىڭ مەھمۇد كاشغەرىمىزدىن، يۈسۈپ خاس ھاجىپىمىزدىن، ئەلىشىر ناۋايىمىزدىن، ئەمىر تېمۇردىن ھۇزۇرلىنىدىغان بولسا، بۇنىڭ قارشىلىقىنىمۇ تۆلەش كېرەك. بىز مەھمۇد ئاتىمىزنى، يۈسۈپ ئاتىمىزنى، سالتۇق بۇغراخاننى ئاسان ياشاتمىدۇق. بىرى بىز بىلەن قانداش بولسا، ھوقۇقى بار دېگەن گەپ. ھەق ھوقۇق دەرلەر. ئۇ زامان ھەققىمىزنى بېرىش كېرەك. بىزنىڭكىلەر ياپونىيەنىڭكى ھەر خىل ئۇرۇشلىرىغا بېرىپ قان تۆكۈپ باقمىدى. ئۇلارغا ياردەم قىلىپ ئۆلگەنلەر يوق. لېكىن مانا ئانادولۇنىڭ تۈركلىشىشى ئۈچۈن، ئىسلاملىشىشى ئۈچۈن بىزنىڭكىلەر تا 9-، 10-، 11-ئەسىردىن 1923گىچىلىك كېلىپ جان بەردى، قان بەردى، ھايات بەردى. مەيەردە بىزنىڭ ھەققىمىز بار. لېكىن بىزنىڭ ھەققىمىز بار دەپ تىلەمچىلىك قىلىپ مۈكچىيىپ ئولتۇرمايمىز بىز. ئېسىگە سالىمىز، ما ھەققىمىز بار، ھوقۇقىمىز بار دەيمىز. ئۇ ئۇنىڭ ۋىجدانىغا قالىدۇ. ئۇنىڭ قىلىشقا تېگىشلىكنى قىلىش قىلماسلىق ئۇنىڭ ئىشى. ئۇمۇ بىلىدۇ. ئۇ قېرىنداشلىق ھوقۇقى دېگەننى ئۇمۇ بىلىدۇ. ئۇ ھوقۇقنىڭ ھەققىنى بېرىش بەرمەسلىك ئۇنىڭ ئىشى. زۆرۈر تېپىلغاندا بىز ئېلىشنىمۇ بىلىشىمىز كېرەك. چۈنكى ئانادولۇدا، تۈركىيەدە ھەق بېرىلمەس، ئالىنىر دەيدىغان بىر سۆز بار. بىز بۇنى ئۆگىنىشىمىز كېرەك. بىز تامام قېرىنداشلىق، دوستلۇق، دىنداشلىق، بۇنىڭ بەزى سەن تۆلەيدىغان تەرەپلىرى بار. بۇ تۇپراقلار بۈگۈن بۇ گۈزەل ئانادولۇ جۇغراپىيىسى، بۇ گۈزەل ئىستانبۇل، بۇ يەردە ياشاۋاتقان 80 مىليون ئۈچۈن بۈگۈن ئىنتايىن پاراغەت ياشاۋاتىدۇ. بۇلارغا بۇ يەرنى ۋەتەن قىلىپ بەرگەنلەر ئاشۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاندىن، غەربىي تۈركىستاندىن كەلگەنلەرنىڭ بەدىلىگە قان، تەر بىلەن بولغان. بۇ بىر باغلىنىش. بۇ باغلىنىشنىڭ بۇنى كۆپىنچىسى بىلىدۇ، بىلمەيدىغانلىقى بىز ئېسىگە سېلىغلىق. بۇ تۈپەيلى سېنىڭ بەزى ئىشلارنى قىلىش ھەققىڭ يوق، بەزى ئىشلارنى قىلىش مەجبۇرىيىتىڭ بار دېيەلەيمىز. بۇنى سىز غەربكە بېرىپ دېيەلمەيسىز. ياپونىيەدە دېيەلمەيسىز. ئەمما بىز تۈركىيەدە، قازاقىستاندا، ئۆزبېكىستاندا، قىرغىزىستاندا، ئەزەربەيجاندا بۇنى دېيەلەيمىز. يەنە تەكىتلەي، بۇنى دەپلا بىز تىلەمچىلىك قىلىپ، مۈكچىيىپ، سەن بەرمىسەڭ، سەن ياردەم قىلمىساڭ ئۆلىسەن دەپ ياشايدىغان بىز مەھكۇم خەلقمۇ ئەمەس. يەنىلا ئۆزىمىزگە تايىنىمىز. مۇستافا كامال ئاتاتۈركنىڭ مەشھۇر بىر سۆزى بار. ئۇ ياشلارغا قىلغان خىتابنامىسىنىڭ ئاخىرقى مىسرالىرىدا دەيدىكى، موھتاج بولغان قۇدرەت تومۇرۇڭدىكى ئېسىل قاندا مەۋجۇتتۇر دەيدۇ. بىز ئۆزىمىزنىڭ بىلىكىمىزگە تايىنىمىز. بىزدىكى قان، ئۇ ئېسىل قان، تىلەمچى قان ئەمەس ئۇ. ئوغۇزخاننىڭ قېنى بار بىزدە. سالتۇق بۇغرانىڭ قېنى بار. بىلگە قاغاننىڭ قېنى بار. بەدەۋلەت ياقۇپ بەگنىڭ قېنى بار. سابىت داموللامنىڭ قېنى بار. ئابدۇقادىر داموللامنىڭ، ئەلىخان تۆرە ساغۇنىنىڭكى. بىز بۇنى بىلىشىمىز كېرەك. ئەجداد، ئەۋلاد مۇناسىۋىتى دېگىنىمىز مانا مۇشۇنداق نەرسە. مۇئەللىم، بىز ئۆتكەن قېتىملىق ئاخىرقى سۆھبىتىمىزدە مىللىي كىملىكىمىزنى قوغداش ئۈچۈن ئەڭ ياخشى قوغداشنىڭكى تۈركىيەدە، مەسىلەن، بولمىسا ئېرىپ كېتىدىغانلىقىمىز شەھەر ھاياتىدا ئايرىم بىر تۈركىستان مەھەللىسى قۇرۇشنىڭ مۇھىملىقىنى ناھايىتى خېلى كەڭ دائىرىدە نېمىلەرنىڭ قىلىنىشى مۇمكىن ئىكەنلىكىنى سۆزلىگەنتۇق. ئەلۋەتتە، ئىنكاسلاردىن بولسۇن، مەيلى سىزگە كەلگەن ئىنكاسلار بولسۇن، فىلىمنىڭ ئىنكاسلىرى ۋە ئايرىم بىز بىلەن ئالاقە قىلغانلار بولسۇن، نۇرغۇن قوللىغانلار بولۇش بىلەن بىرگە، بەزى بىر داۋانىڭ كەلگۈسىدىن ئەنسىرەيدىغانلارمۇ چىقمىدى ئەمەس. بۇ ھەرىكىتىڭىز يەنە چېپىۋاتامسىز بۇ ھەرىكەتنىڭ كەينىدىن؟ نەگە كەپ توختىدى؟ سىز كەلگۈسىنى كۆرەلەۋاتامسىز بۇ ئىشنىڭكى؟ ئەمەلگە ئېشىش مۇمكىنچىلىكى قانچىلىك؟ مۇشۇ ھەقتە بىراز توختىلىپ قالساق. ئەمدى بۇ بۇرۇنقى سىز بىلەن قىلغان پروگراممىلاردا بىر قانچە قېتىم تەكرارلانغان تېما. ئەمدى بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلار ھەقىقەتەن مۇھاجىرەتتە ئۆزلىرىنىڭ كېيىنكى نەسىللىرىنى ساقلاپ قالغاچ، ۋەتەنگە قايتىش ئۈمىدىنى ياشارتقاچ، نەسىللىرىنىڭ ياشاۋاتقان دۆلەتلەردىكى خەلقلەر ئىچىدە يوقاپ كەتمەسلىكىنى ئارزۇ قىلىدىغان بولسا، چوقۇم قايسى دۆلەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، بىر ئارال شەكىللەندۈرۈش كېرەكلىكىنى مەن تەكىتلىگەن. چۈنكى سىز ئۆزىڭىز ياشاۋاتقان مۇھىتتىن ئايرىلغاندىن كېيىن سىز كۆچمەن، مۇھاجىر. سىز كۆچۈپ بارغان يەرگە سىز كېيىن كەلگەنلىكىڭىز تۈپەيلى، ئۇ ياشاۋاتقان، كەلگەن، ياشىغان، يېڭى كەلگەن يەرنىڭ قائىدە تۈزۈملىرىنى سىز بەلگىلىمەيسىز. بۇ قائىدە تۈزۈم نېمە؟ ئولتۇراپ قوپاشتىن تارتىپ، مائارىپ سىستېمىسىدىن تارتىپ، ئۇ كۈندىلىك تۇرمۇش، ھەممە نەرسە. بۇ تۈپەيلى كۆچمەنلەر كۆچۈپ بارغان يەرگە ماسلىشىدۇ ئادەتتە. بۇ ماسلىشىش بىر مۇددەتتىن كېيىن ئاسسىمىلياتسىيونغا ئايلىنىپ كېتىش ئېھتىماللىقى ئىنتايىن يۇقىرى. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن قانداق قىلىنىدۇ دېگەن چاغدا، كۆپىنچە، يەنى كۆچمەن ئادەتتە ئېرىيدۇ. نەگە بارسا بارسۇن، ئېرىيدۇ. ئېرىمەي ساقلاپ قېلىش ئۈچۈن ئۇ چاغدا ئىنسانلار قانداق قىلىدۇ دېگەنچە ئاڭلىق ھەرىكەت قىلىدۇ. بەدەل تۆلەيدۇ. بۇ نېمە دېگەن چاغدا ئۆزىنىڭ تىلىنى، دىنىنى، ئۆرپ-ئادىتىنى، مىللىي كىملىكىنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئارال شەكىللەندۈرىدۇ. مەسىلەن، ئۆيىدە قايسى تىلنى، قايسى يېزىقنى، قايسى ئىبادەتنى قىلىش، ئۇ ئۆزىنىڭ شەخسىي مۈلكى بولغاچقا، ئۆي ئىچى، ئۇ يەردە ئۇنى قىلىش ئەركىنلىكى بار. ئەگەر مەھەللىدە، كوچىدا، دوقمۇشتا ئۆزىگە ئائىت، ئۆزىگە ئوخشاشلاردىن ئىبارەت بىر جەمئىيەت بولمىسا، ئا ئۆينىڭ ئىچىدە قىلغاننى ئا يەردە داۋام قىلدۇرالمايدۇ. بۇ تۈپەيلى ئا سىرتىغا چىققان چاغدا ھاكىم ھەرىكەت، سۆز، تىل، دىن نېمە بولسا، ئاستا-ئاستا ئۇنىڭغا ماسلىشىدۇ. شۇڭا بۈگۈن دۇنيادا كۆچمەنلەر ئۆزىنى ساقلاپ بۈگۈنگە ئەكەلگەن بولسا، چوقۇم بىر ئارال شەكىللەندۈرگەنلەر. بۇنىڭ ئۆرنەكلىرى كۆپ. مەسىلەن، كاناداغا قارىسىڭىز، كۇبېكتە فرانسۇزلار ئۇ يەردە توپلىشىپ ئولتۇراقلاشقانلىقى تۈپەيلى ئۇ يەردە ساقلىغان. ۋە ياكى دۇنيانىڭ نۇرغۇن يەرلىرىدە خىتايلارنىڭ قۇرغان بۇ خىتاي مەھەللىلىرى، خىتاي شەھەرلىرى بار. چوڭ مېتروپوللارنىڭ ھەممىسىگە بارسىڭىز، ئۇ يەردە خىتاي ئۆزىنىڭ تىلىنى، ئۆرپ-ئادىتىنى، شەندۇڭلۇق شەندۇڭنى، سىچۈەن سىچۈەننى قوغداپ داۋام قىلدۇرۇپ كېلىگلىك. شۇڭا بىزنىڭكىلەرمۇ چوقۇم ئۆزىنى قوغداپ قېلىش كېرەك. چۈنكى قوغدىمىغاچقا، مەسىلەن، تۈركىيەدە ۋە ياكى پاكىستاندا ۋە ياكى سەئۇدى ئەرەبىستاندا ئىككىنچى، ئۈچىنچى نەسىلدىن كېيىن تامامەن ياشاۋاتقان دۆلەتنىڭ ئىچىدە يوقاپ كېتىۋاتقان. بۇنىڭ ئالدىنى ئېلىشنىڭ بىردىنبىر يولى، تۈركىيە ۋە قايسى دۆلەت بولۇشىدىن قەتئىينەزەر، توپلىشىپ ئولتۇراقلىشىش، مۇمكىن مەرتىۋە بىر يەرنى سېتىۋېلىپ، شەھەرنىڭ سىرتىدا ئۇزاق بولسىمۇ، ئاشۇ يەردە ئۆزىنىڭ مەھەللىسىنى شەكىللەندۈرۈش. تۈركىيەدە بۇنى قىلىش كېرەك. بۈگۈنگىچىلىك قىلىنمىغان. بۈگۈنگىچە قىلىنمىدى دەپ ئەتىگىچىلىك قىلمىسا، ئۇ چاغدا مەۋجۇدىيەت يوقايدۇ. بۈگۈن بىز شۇراغا كەلدۇق. شۇراغا قارىسىڭىز، 80-يىللاردا كەلگەن ھېچكىم يوق. 60-يىللاردا كەلگەن ھېچكىم يوق. 50-يىللاردا كەلگەننىڭ نەۋرىلىرىنى ئىزدىسىڭىزمۇ تاپالمايسىز. ئاساسەن 90دىن كېيىن كەلگەنلەر بۇ داۋانى كۆتۈرۈپ ماڭغانلىق. ھازىر ئەمدى 2016دىن كېيىن ئا تەرەپتىن كېلىۋاتقان ئادەم يوق. ھازىرقىلارنىڭ بالىلىرى بۇ داۋانىڭ ئىچىدىمۇ؟ نەدە بۇ داۋانىڭ ئىچىدە، قانداق ئىچىگە كىرىپ بۇ بالىلارنى ئاشۇ داۋانى داۋام قىلدۇرىدىغان، مىللىي كىملىكنى داۋام قىلدۇرىدىغان، شەرقىي تۈركىستان ھافىزاسى، ئېسيادىنى داۋام قىلدۇرىدىغان بىر مائارىپ سىستېمىڭىز بارمۇ؟ يوق. ئانا تىل، ئانا تىل دەيدۇ. ئانا تىلنى سىز قانچە ياشقىچە ئۆگىتىسىز؟ ئېنىڭدىن كېيىن قانداق قىلىدۇ؟ بۇ ئىستانبۇلدا، زەيتىنبۇرنۇ، سەفاكۆيدە. سىز جىق ئۆگەتسىڭىز، 3 يىل ئۆگىتەسىز. ئۇ بالىلار يازلىق تەتىلدە، قىشلىق تەتىلدە ۋە ھاكازادا ئازراق ئۆگىنىدۇ. جىق بىلىدىغان خام خېتى بەلكىم سۆزلۈك 2000 دەيلى. ئۇنىڭدا ئۇ ئۇيغۇرچە بىلەن بۇلار يازالمايدۇ. يازغاندىمۇ ئىنچىكە تۇيغۇسىنى ئىپادىلىيەلمەيدۇ. نۇرغۇن ئاتالغۇلارنى، مەسىلەن، سوتسىيولوگىيە ئاتالغۇسى دەيلى، قانۇن، پەلسەپە، تەبىئىي پەن نەرسىلەرنى بىلمەيدۇ. ئانا تىل مەكتەپلىرىدە يالغۇز سۆزلىشىشنى ئۆگىتىدۇ. ئازراق يېزىشنى. بۇ بالىلار يەرلىك مەكتەپلەرگە بارىدۇ، ھەممە نەرسىنى ئۇنتۇپ، فورماتلاپ ماڭىدۇ. ئەمدى ئاندا مەھەللە شەكىللەندۈرگەن چاغ قانداق بولىدۇ دېسىلەر، دەۋلەتنىڭ قۇرۇملىرىغا بارغان چاغدا دەۋلەتنىڭ رەسمىي تىلى بولغان تۈركىيە تۈركچىسىنى ئىشلىتىدۇ. قالغان چاغدا مەھەللىدە، كوچىدا، باققالدا، ماناۋدا، قاسساپتا، دوقمۇشتا تۈركىستان شىۋىسىنى ئىشلىتىدۇ. ئۇ چاغدا ئۇنى ساقلاپ قېلىش، ياشىتىشنىڭ ئېھتىماللىقى ئېشىپ بارىدۇ. مۇشۇ گۈزەل پىكىرنىڭكى ئىجرا قىلىنىش باسقۇچلىرى قانداق كېتىۋاتىدۇ؟ ئەمدى بىز، مەن بىر، قانچە قوللىغۇچى چىقتى مەسىلەن؟ ئاكادېمىسسىيەن بولۇش سۈپىتىم بىلەن مەن پىكىر ئىشلەپ چىقىرىمەن. مەن ئىجراچى ئەمەس. مېنىڭ پىكرىمنى باشقىلار تەنقىد قىلسا بولىدۇ. بۇنىڭكى مۇمكىنچىلىكى يوق، ئاركاداش، دېسە، ئۇندا چىقىپ بىز ئولتۇرۇپ مۇنازىرە قىلىمىز. مۇناقىشە، مۇنازىرە، مۇھاكىمە، ئېنىڭدىن كېيىن بىر مۇقابىلىگە بارىمىز. ئەمدى مەن بۇ كۆز قاراشنى ئوتتۇرىغا قويغاندىن بېرى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن تېلېفون قىلىۋاتقان، ئىزدەۋاتقانلار بار. رەھمەت ئېيتىۋاتقان بار. ماڭا قارشى ئۇدۇل تېلېفون قىلىپ، بۇ ئاقمايدىغان گەپ دېگەننى مەن كۆرۈپ باقمىدىم. ئاڭلاپ باقمىدىم. بىر، ئىككى، سىز ئارقىلىق كەلگەن ئۈن ماتېرىيال بارتى، بايام سورىغان سوئال. بۇ ئۇيغۇرلارنى زەيتۇنبۇرنى سەپاكۆيدە ئېچىپ كەتسەك، داۋانى كىم قىلىدۇ دەپ. ھازىر داۋانى كىم قىلىۋاتىدۇ؟ داۋانى قىلىدىغانلار بەللى، ھەر كىم داۋا قىلالمايدۇ. ساۋادى بارلار داۋا قىلىدۇ. ئىش ئۇقىدىغانلار داۋا قىلىدۇ. ھازىر سەپاكۆي زەيتۇنبۇرنىدا 20 مىڭ ئۇيغۇر بار دېسەك، 20 مىڭ ئۇيغۇرنىڭ 20 مىڭ ئادەم دەرنەكتە نېمىدە داۋا قىلامدا؟ ئۇنداق ئىش يوق. بۇ ئىشنى قىلىۋاتقان ئادەمنىڭ سانى ماكسىمۇم بولسا 500 ئادەم. ماكسىمۇم دەۋاتىمەن. ھازىر 30 دەرنەك بار دېسىڭىز، ھەر دەرنەكتە 10 ئادەم بولسا، ئورتالىما 300. ئەمدى بۇ يەردىكى ھەر كۈن نامايىش قىلىۋاتامدۇق، مەسىلەن، ئادەملەر ئىستانبۇلدىن چىقىپ كەتسە، نامايىشقا ئادەم تاپالمايمىز دەيدىكەن. ئىستانبۇلدىن ھەممە ئادەم چىقىپ كەتسۇن دېگەن گەپ ئەمەس. ئىستانبۇلدا ياشىيالايدىغانلار قالسۇن. تىجارەت قىلىدىغان، سىياسەت قىلىدىغان، دۆلەت ئورگانلىرىدا ئىشلەيدىغان، ئوقۇيدىغان بۇ يەردە داۋام قىلىۋېرىدۇ. ما ئىستانبۇلدا تۇرمىسىمۇ بولىدىغان، ما يەردە جېنىنى باقالمايۋاتقان، ئۆينىڭ ئىجارىسىنى تۆلىيەلمەيۋاتقان، ئىنتايىن قىيىن ئەھۋالدا دېھقانچىلىق، چارۋىچىلىق، باقمىچىلىق قىلىپ بىلىدىغان مانداق كىشىلەر بۇ يەردىن چىقىۋېتىش كېرەك. ئۇ يېزىدىن بىر پروفېسسورنى ئاپىرىپ قويسا، نېمە ئىش قىلدىم مەن يېزىدا؟ مەن پېنسىيەگە چىققاندا بارىمەن ئۇ يەرگە. ھەقىقەتەن دۆلەتمۇ نۇرغۇن قوللايدىغان نەرسىلەر جىقتا، سىرتقا چىققان ھامان باقمىچىلىق قىلىمەن دېسىمۇ تۈركىيەدە. دۆلەتنىڭ بىر مۇنچە ئېتىبار سىياسەتلىرى بار، باقمىچىلىققا، دېھقانچىلىققا ئېتىبار سىياسەتلىرى بار. ھازىر تۈركىيەنىڭ ھەممە ئادەم شەھەرگە كىرىۋېلىپ، دېھقانچىلىق، چارۋىچىلىق قىلىدىغان ئادىمى يوق. ھازىر تۈركىيەنىڭكى چارۋىچىلىقىنى ئافغانىستانلىقلار قىلىۋاتىدۇ. ھازىر تاغلاردا نەچچە يۈز مىڭلىغان چوپان بار. ئەمدى بوشالغان، تامامەن بوشالغان يېزىلار بار. ئۇ يېزىلارغا بىزنىڭ ئادەملەر يەرلەشكەن چېغىدا بىزنىڭ ۋەتەندە يىلدا ئۈچ قېتىم سۇغىرىش بىلەن ھوسۇل ئالىدىغان ئىشىمىز بار بىزنىڭكى. سۇ تالىشىپ ئادەم ئۆلتۈرىدىغان ئىشلىرىمىز بار. بۇ ئانادولۇ دېگەن سۇ تالىشىشنىڭ ھاجىتى يوق. ئاللا تائالانىڭ بەرىكىتى، يامغۇرى بار. يەنە ئازراق كولىسا قۇدۇقلىرىدىن بۇلدۇق-بۇلدۇق سۇ چىقىدۇ. بۇلارنى قىلسا بولىدۇ. تۈركىيەدە ھازىر گۆش نېمە ئۈچۈن بۇ قەدەر قىممەت؟ ھايۋانچىلىق ئۆلگەنلىكى ئۈچۈن. باقمىچىلىق بولمىغاچقا. يەنە باشقا تەرەپتىن قارىسىڭىز، ھازىر مەسىلەن، باقمىچىلىق قىلمىسىمۇ، توخۇ باقىدىغانلار، مەسىلەن، تۇخۇم. كۈندە ئۈچنى كاكىلايدىغان توخۇنىڭ تۇخۇمى 25 كۇرۇش بولسا، ئايلىنىپ يۈرۈپ، ھېلىقى گېزەن تاۋۇق دەيدىغان تاۋۇق بار، سىرتتىن نېمە قىلىپ. ئۇنىڭ تۇخۇمى 1 لىرانىڭ ئۈستىدە. كۆي تاۋۇق دەيدىغان تاۋۇقلار بار، توخۇ. يېزىنىڭ توخۇلىرى. ئۇنىڭ تۇخۇمى 1.5 لىراغىچە بىر تالى. سەي كۆكتات ئىشلىرىنى قىلسا بولدى بىزنىڭكى، مەسىلەن، تۈركىيەلىك ئۈچ ۋاق تامىقىدا سالاتاسىز تاماق يېمەيدۇ. مەسىلەن، سەي كۆكتات ئىشلىرى بىلەن نۇرغۇن ئىقتىسادىي جەھەتتىن كىرىم قازىنالايدۇ. مېۋە-چېۋە، باغۋەنچىلىك ئىشلىرى بىلەن قازىنالايدۇ. شۇڭا بىزنىڭكىلەرنىڭ يەنە بىر جەھەتتىن تۈركىيەدە بىزنىڭكىلەرنىڭ ئۆزىگە ئائىت بىر تۇپرىقى يوق. مەسىلەن، زەيتۇنبۇرنى سەپاكۆي دەيسىز، ئىجارىدە ئولتۇرىدۇ ياكى سېتىۋالغان ئۆي بىنانىڭكى قات مۈلكىيىتى. سىز تۇپرىقىنى سېتىۋالالمايسىز. ئەمدى ھېچ بولمىغان چاغدا ئۆزىگە ئائىت، بىزنىڭ ئۇيغۇرلارغا ئائىت، تۈركىستانلىقلارغا بىر 100 مىڭ مو دۆنۈم يەر بولسا، ئۇ يەردە بىزنىڭ ئىنسانلار ياشىسا، بىزنىڭكى مېمارىيىمىز، بىناكارلىقىمىز، پۈتۈن كۈلتۈرىمىز ئۇ يەردە ياشىتىلسا، يازلىرى ئوقۇغانلار تەتىل قىلىپ قايتسا، توي-تويكۈنلىرىمىزنى ئۇ يەردە ئۆتكۈزسەك، ئاجايىپ گۈزەل بىر ئىش بولدى. ھەم تۈركىيە ئۈچۈنمۇ بىر رەڭگارەڭ بىر كۈلتۈر ئوتتۇرىغا چىققان بولىدۇ. تۈركىيە دۆلىتىمۇ بەلكىم قوللىشى مۇمكىن. يېزىلارنى جانلاندۇرۇپتۇ دەپ. ئانىڭدىن كېيىن بىكار قالغان ئادەمدىن ھەممە ئىش ئوتتۇرىغا چىقىدۇ، شۇنداقمۇ؟ جىنايەتتىن تارتىپ ئەخلاقسىز ئىشقىچىلىك. ئادەملىرىمىز ئايەت تۇپراق بىلەن ھاشىر-نەشىر بولسا، تۇپراقتىن ئۆزىنىڭ يەيدىغان، كىيىدىغىنىنى چىقىرىپ، ئايەردىن ئىشلەپ چىقارغاننى ساتسا، ئۆزىگىمۇ بىر ئىشەنچ تۇغۇلدى. بىز ئىش قىلالايدىكەنمىز، دەرنەكنىڭ بەرگەن نەرسىسىنى تىلىنىپ ئولتۇرمىساقمۇ بولىدىكەنغۇ دەپ، يېڭى بىر ھايات، يېڭى بىر ئۈمىد ئوتتۇرىغا چىقىدۇ. بالىلىرىنى مەيەردە ئوينىتىدىغان يەر يوق، باغچىنىڭ تايىنى يوق، ھېلىقى سالىنىدىغان نەرسىنى تالىشىپ ئۇرۇشۇپ ئولتۇرىدىكەن. ئايا دېگەن كەڭرى تۇپراق. بالىلار قانداق ئوينىسا ئوينىمامدۇ؟ ئۇ يەردە سىز بالىڭىزنى ھىجاب كىيدۈرەمسىز، تور رومال ئاتامسىز، يېرىم يالىڭاچ ئوينىتامسىز، پۇتى يالىڭاچ ئوينامدۇ؟ سىز بالىلار بىلەن پۇتبول ئوينامسىز، تارىش توپ ئوينامسىز، چىكولدەك ئوينامسىز، بالا ئادەملىرىڭىزنى ئۇ يەردە چېنىقتۇرامسىز، گۈم-گۈم ئېتىشنى ئۆگىتەمسىز؟ ھەممىسى سىزگە ئائىت. سەپاكۆيدە نېمە قىلالايسىز زەيتىنبۇرنۇدا؟ بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ھەمدە بىزنىڭ، مېنىڭكى تەۋسىيەم، تەكلىپىم، ھەر قايسى دەرنەكلەر، مەسىلەن، تۈركىيە ئۆرنىكىدە قارايدىغان بولساق، تۈركىيەدىكى بۇ جامائەت ئەربابلىرى، سىياسىي پائالىيەتچىلەر تېز سۈرئەتتە بىر ئايرىم بىر دەرنەك قۇرۇش كېرەك. شەرقىي تۈركىستانلىقلارنى يەرلەشتۈرۈش ۋە تۈركىستان كۈلتۈرىنى ياشاتما دەرنىكى. بۇ دەرنەك پەقەتلا مۇشۇ ئىنسانلىرىمىزنى بىر يەرگە يەرلەشتۈرىدىغان مۇقىم بىر يەر. مەسىلەن، ھازىر كونيانىڭ چۇمرادا 20 نەچچە ئائىلە ئۆزىنىڭ ئىمكانىيىتى، ئۆزىنىڭ كۈچى بىلەن يەرلەشتى. بىلەجىك سۆئۈتتە 30غا يېقىن ئائىلە ئۆزىنىڭ ئىمكانىيىتى بىلەن يەرلەشتى. مەن بېرىپ كۆرۈپ كەلدىم، بۇنىڭكى ناھايىتى ياخشى. ئۆزىنىڭ نەرسىنى بىر نېمىگە باشلىغان. ئەمدى بۇ نېمە دېگەنچە، بۇنى ئەمدى رەسمىيلەشتۈرۈش كېرەك. بىر دەرنەك ئىگە بولاپ، بۇلارنىڭكى پۈتۈن ئىشىنى، چۈنكى ئەتە-ئۆگۈن قويمىچىلار ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. سىياسىي قويمىچى، ئىقتىسادىي قويمىچى، بىر مۇنچە. بۇنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ھازىردىن باشلاپ رەسمىي قىلىش كېرەك بۇ ئىشنى. ھۆكۈمەتلەر بىلەن كۆرۈشىدىغان باشقا يەرلەر، رەسمىيەتلەرنى تەشكىللىك قىلىش كېرەك. ئۇ چاغدا بۇنىڭ ئۈنۈمى ئۇزۇن ۋادىلىك، تېخىدىنمۇ ئۈنۈملۈك، خەلق رازى، ئەل رازى، ھۆكۈمەت رازى، دەۋلەت رازى، ھەممە ئادەم رازى بىر شەكىلدە بولىدۇ. تېخىدىنمۇ سىستېمىلىق بولىدۇ. دەرنەك قۇرۇلۇشى كېرەك دېدىڭىز. مەۋجۇت تۈركىيەدىكى بىر-بىر كۆپلىگەن قۇرۇلۇۋاتقان ياكى تەشكىلاتلار شۇنچىۋالا كۆپ قۇرۇلۇپ كېتىشى سىزچە ئەمدى ئەمەلىيەتتە بۇ ئىشلارنى مەۋجۇت قىلىۋاتقان تەشكىلاتلارمۇ قىلسا قىلالايدىغان بىر ئىشلار. ئارتۇق بىرىنىڭكى كېرىكى بارمۇ سىزچە؟ بار. قوينى قاسساپ سويۇش كېرەك. ھازىر بىزنىڭ قاسساپ ھەم موزدۇز، ھەم ياغاچچى، ھەم رېمونتچى. بۈگۈن زامانىۋى بىر مىللەتتە، دۆلەتتە بۇنداق ئىش بولمايدۇ. ماشىنىڭىز بولسا، ماشىنىڭىزنىڭ لاستىك چاقىنى قىلىدىغان بىر يەر ئايرىم، كاپورتىسىنى قىلىدىغان بىر يەر ئايرىم، موتورنىڭكى ئايرىم، ئېلېكترىكنىڭ ئايرىم. ھەممىسىنىڭ ئايرىمغۇ. بۇرۇنقى ئىشتە بىرلا رېمونتچىغا ئالسا ھەممە ئىشنى قىلالايدۇ. ھازىر ئۇنداق ئىش يوق. ھەر بىرسى ئايرىم. شۇڭا بۈگۈن بىزنىڭ دەرنەكلەر، مەن ئىزچىل دەۋاتقان نەرسە بار. پۈتۈن خەلقئارادىكى بىزنىڭ دەرنەكلەر، تەشكىلاتلار ئورگان ئىسلاھاتى قىلىش كېرەك. 90-يىللاردا قۇرۇلغان دەرنەك 2020دە ئەينەن داۋام قىلدى. يوق ئۇنداق ئىش، ئاركاداش. ئۆزۈڭنى يېڭىلا. تېلېفونىمىزمۇ يېڭىلانمىسا ئىشلىمەيدىغۇ. توغرىمۇ يا؟ كومپيۇتېرنىڭمۇ پروگراممىنى يېڭىلاپ تۇرمىسىڭىز، ئىشلىمەيدۇ. ھازىر بەزى دەرنەكلىرىمىز ئىشلىمەگلىك، 2020نىڭ سەۋىيەسىگە ماسلاشماقلىق. شۇڭا قوينى قاسساپ سويسۇن دەپ مەخسۇسلاشتۇرۇش كېرەك. نېمە ئۈچۈن بۇنداق جىق دەرنەك قۇرۇلۇپ كەتتى؟ بۇرۇنقىسى ھازىرقى ۋەزىيەتكە ماس كەلمىگەچكە، ئېھتىياجنى قاندۇرالمىغاچقا، يەنە بىرسى ئوتتۇرىغا چىقىلدى. ئەگەر مەۋجۇتلار ئۆزىنى يېڭىلاپ، قانات نېمىلىرىنى بىر مايلاپ ياكى تېخىدىنمۇ رۇتۇبەتلەشتۈرۈپ تەرەققىي قىلدۇرسا، ئېھتىياج يوقتى. ھازىر يېڭى بىرسى ئوتتۇرىغا چىقتى دېگەن گەپ، كونىسى قاندۇرالمىغاچقا بولاۋاتقان گەپ. يەنە بىرسى ئانىڭكىگە ھېلىقى قوتۇقلۇق قىلىپ قۇرۇۋاتقانلار بار، ئۇ باشقا. قوتۇققىمۇ ئىمكانىيەت بەرمەسلىك كېرەك. بەزى دەرنەكلەرنىڭ باشلىقلىرى تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچىلىك ئولتۇرۇۋالىدىكەن. خەلقنىڭ دەرنىكى بۇ. بۇ تۈركىيەنىڭ قانۇنىدا، مەسىلەن، 3 يىلدىن 5 يىلغىچە، نورمالدا 3 يىلدا بىر گېنەل قۇرۇل، گېنەل سايلام بولىدۇ. ئالمىشىپ تۇرۇش كېرەك. قۇرتلاپ كەتكەن كۆل دېگەن گەپ بارغۇ. كۆلگىمۇ سۇ، ئەركەك سۇ كىرىپ، ئاخىرىدىن نېمە چىقىپ تۇرمىسا، يوسۇن باغلاپ قۇرتلايدۇ، چۈرۈكلىشىدۇ. چىرىكلىك ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ مەن دەۋاتقان گەپنى نۇرغۇن ئادەملەر خاتا چۈشەنمەسلىكى كېرەك. بۇ يەردە بىز ھېچكىمنىڭ ھېلىقى شەخسىيىتىگە ئۇنىڭغا ئەمەس، نۇرغۇن دەرنەكلەر بار. ناھايىتى پىداكارلىق بىلەن كېچە-كۈندۈز ئىشلەۋاتىدۇ خەلقنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇش ئۈچۈن. نۇرغۇن دەرنەكلەرنىڭ رەھبەرلىرى قولدىن كېلىدىغاننىڭ نەچچە ھەسسىسىنى قىلغۇلۇق. مەسىلەن، مەن سىزگە مۇنداق دېي، ماشىنىنىڭكى گازنى ئاخىرغىچە باسسىڭىز، ماڭىدىغان كىلومېتىر سانى 80. ھازىر بۇ ماشىنا 90دا ماڭغۇلۇق. بۇنداق كېتىۋەرسە، موتور پارتلاپ كېتىشى مۇمكىن. شۇڭا بۇ نەرسىدە ئەمدى ھېلىقى بىراز پېنسىيەگە چىقىشنىمۇ ئۆگىنىش كېرەك. مەسىلەن، 2016دىن بۇرۇن بىزنىڭ سانىمىز ئازدى. ھەممە جەھەتتىن. بەزى دەرنەكلەر بۇ ئېھتىياجنى قاندۇرۇپ كېتەلەۋاتقان ئىدى. ئەمما 2013تىن كېيىن كەلگەن ئىنسان سايىسى كۆپىيىش بىلەن بىرگە، 2016دىن كېيىن، بولۇپمۇ 2017دىن كېيىن بۇ لاگېر مەسىلىسى ۋە خىتاينىڭ پۈتۈن بىزنىڭ شەرقىي تۈركىستان مىللىتىنى دۈشمەن مىللەت ئېلان قىلىپ جازالاندۇرۇشى بىلەن بىرلىكتە تۈركۈم-تۈركۈم ئىقتىدارلىق، لاياقەتلىك ئىنسانلىرىمىز ۋەتەن، مىللەت داۋاسى ئۈچۈن يولغا چىقتى. سەھنىگە چۈشتى. بۇنىڭ ئىچىدىن ئەمدى تېخىدىنمۇ لاياقەتلىك، مەسىلەن، مەندىن تېخىدىنمۇ لاياقەتلىك بولسا، مەن ئورنۇمنى ئۇنىڭغا بوشىتىپ بېرىپ، مەن ئۆزۈمگە لايىق ئىش قىلسام بولىدۇ. مىللەت داۋاسىدا مەن سەن يوق. بىز بار. ئاللا رىزاسى ئۈچۈن قىلىنىدىغان ئىش بۇ يەردە. ئىللا ئۇ يەردىن بىر مائاش ئالدىم، جان باقتىم دېسە، بۇ قاملاشمايدۇ. سەن باشقا يەرگە بېرىپ ئىشلەپ جان باق. بۇ چوقۇم ھېلىقى قان ئالمىشىشى بولۇشى كېرەك. ئۇ چاغدا نۇرغۇن نەرسىلەرنىڭ ئالدىنى ئالغىلى بولىدۇ ۋە مىللىتىمىزگە ياخشى خىزمەت قىلغىلى بولىدۇ. خوش، دوكتور، ئەمدى مۇشۇ ھەر كۈنى ئونلىغان يەردىن بىلگەن خەلقئارا ئاخبارات ۋاسىتىلىرىدە، يەنى بىرەر كۈن بىزگە ئالاقىدار بولمىغان بىرەر خەۋەر چىقمايدىغان ياكى دوكلات ئېلان قىلىنمايدىغان كۈن ئۆتمەيۋاتىدۇ بىلگەن. ناھايىتى سۈپەتلىك ۋىدېئولۇق ماتېرىياللارمۇ ئېلان قىلىنىۋاتىدۇ. مەسىلەن، بۈگۈن ئاۋسترالىيە، ABC، ABC. بىراز بۇرۇن كۆردۈم، ھەقىقەتەن. مۇتھىش. ئەمدى مۇشۇنچىۋالا دەلىل-ئىسپاتلار بىلەن ئاشكارىلىنىشىغا قارىماستىن، بۈگۈن خىتاي يەنە شۇ رەزىللىكىنى قىلچىلىك بوشاشتۇرۇپ قويماستىن، پۈتۈن كۈچى بىلەن ئېلىپ بېرىۋاتىدۇ بۇ جىنايىتىنى. ھەم بىراز بۇرۇن ۋەتەننىڭ ئۈرۈمچىدە بىر قەبرىستانلىقنى سىز كۆردىڭىزمۇ، كۆرمىدىڭىزمۇ بىلمەيمەن. جەسەتلىرىنى چىقىرىپ قىلىۋاتقان، بېتون تۆكۈۋاتقان. قاتتىق راھەتسىز بولدۇم ئەمدى بۇ. خالتىلىغا سولاپ قويغان. ئەمدى تىرىكلەر قالماي، ئاللىبۇرۇن، نەچچە ئون يىل بۇرۇن ئۆلۈپ كەتكەن شۇ رەھمەتلىكلىرىمىزنىڭ جەسەتلىرىمۇ بۇ زۇلۇمدىن ئامان قالمىغان دەرىجىدە ۋەھشىيلىكنى قىلىۋاتىدۇ ئەمدى. خىتاي نەگىچە مۇشۇنداق قىلىدۇ؟ بۇ قەدەرمۇ ئەمدى سىز ئىلگىرىكى نېمە، مۇشۇ يەردىكى يىغىندىمۇ سۆزلىدىڭىز. بىلدۇق خىتاينىڭكى ئۇيغۇر خەلقى بىلەن پەرق تەھدىت بولغانلىقى ئۈچۈن يوقىتىش ئۈچۈن قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمما خىتاي نەگىچە ئېلىپ بارالا بۇ رەزىللىكىنى سىزچە بىر جەمئىيەتشۇناس بولۇش سۈپىتىڭىز بىلەن بىرەر ئادەم بەزىدە ئويلاپ قالىدۇ، خىتاينىڭ ئىچىدە بىرەر بىر خىتاي ئۆزىنىڭ دۆلىتىنىڭ مەنپەئەتىنى ئويلاپ بولسىمۇ، بىر دۆلەتنىڭ مەنپەئەتىنى ئويلايدىغان، مانداق ماڭساق بۇ ھەر قانداق ئىش بۇ داۋاملىق بۇ قىلىپ كېتەلمەيمىز، بىر مىللەتنى قۇرۇتۇۋېتەلمەيمىز. بىراز ئەقلىمىزنى ئىشلىتىپ، ما دۆلەتنىڭ تىنچلىقى ئۈچۈن بولسۇن، مانا بىراز ما ھەقلىرىنى بېرەيلى دەيدىغان بىر ئەقىللىق ئىنسان يوقتەك خىتاينىڭ ئىچىدە. ئاشۇ دەرىجىدە ۋەھشىيلىكنى ئېلىپ بېرىۋاتىدۇ. دۇنيا بۇنچىۋالا تونۇۋاتىدۇ. بۇنىڭغا ئەجەبا بىرەر بىر قاتتىق بېسىم كېلىشىدىن، كەلگۈسىدىن ئەنسىرىمىگەن شەكىلدە قاچانغىچە ئېلىپ بارالايدۇ سىزچە بۇنى؟ ئەمدى بۇ ئىككى نۇقتىدىن قاراش كېرەك. بىرىنچىسى، خىتاينىڭ ئىچىدىن قاراش كېرەك. مىللەتلەرنى ھەرىكەتكە ئۆتكۈزىدىغان قىممەت قاراشلىرى بار، كۈلتۈرلىرى بار. ئۆلچەملىرى ياخشى، يامان، توغرا، خاتا دەيدىغان. ئەمدى خىتايلارنى چۈشىنىدىغان كىشىلەرگە مەلۇمكى، خىتايلاردا داپشاقلىق سەنئىتى دەيدىغان بىر سەنئەت بار. 厚黑学 دەيدۇ. داپشاقلىق، قارا، قېلىن سەنئىتى. ئۇلار قېلىنلىقتا ئېشەكنىڭكىدىنمۇ قېلىن بولىدۇ. قارىلىقتا ھاياتىڭىزدا كۆرمىگەن قارا قەدەر قارا. بۇ بىر سەنئەت. بىز ئاجىزغۇ. بىزگە قارىتا پۈتۈن تەھدىتنى، پۈتۈن ئەسكىلىكنى قىلىدۇ. ئا تەرەپكە دەل تەتۈرىسىنى كۆرسىتىدۇ. بۇ بىر سەنئەت. پۈتۈن نەرسە بۇ ئىككىلىك ئۈستىدىن ماڭىدۇ بۇنىڭكى. داۋاملىق تەشۋىقات. مەسىلەن، مۇسۇلمان دۇنياسىغا ئۆتكەندە ھېلىقى مالايشىيالىق چوڭ بىر ئالىمنى ئاپىرىپ كۆرسەتتىغۇ، ھېلىقى مۇجاھىددىن پالان پىلان. ئۇنىڭدىن كېيىن ئەرەب دۇنياسىغا، ھەتتا تۈركىيەگە كېلىۋاتقان ئاجايىپ ھەيئەتلەر بار. بۇ يەرگە بۇ ئۇيغۇرلار ئۇنداق ياشاۋاتىدۇ، بۇنداق ياشاۋاتىدۇ. پۈتۈن يالغان نەرسە بىلەن ئەخمەق مىللەتلەرنى ئالداش ئاسان. بۇ ئوخشاش ئاشۇ ئالداش سەنئىتىنى غەربتە قىلماقلىق. مەن ئۆتكەندە كەلگەن چوڭ بىر ئالداش ھەيئىتىنىڭكى نېمىسىگە شاھىت بولدۇمچۇ. بۇ تۈركىيەدە ئالدىنىش ئېھتىمالى بار ماتېرىياللار بار. ئەرەب دۆلەتلىرىدە تۈركىيەدىن جىقراق. پاكىستاندىمۇ شۇنداق، قازاق، قىرغىزىستان ئۇ يەردىمۇ. ئەمدى بۇ بىزنىڭكى مۇشۇ بايام سىز دېگەن ئاشۇ مازارلىقلارنى بىچىت قىلىۋېتىش، نەچچە يۈز يىللىق جامىلەرنى يەر بىلەن يەكسان قىلىپ ئىزىنى قۇرۇتۇۋېتىش، نۇرغۇن ھېلىقى كۈلتۈرەل قىرغىنچىلىققا قارىتا خەلقئارالىق رېئاكسىيون دەسلەپ نەدىن كېلىدۇ دېگەن چاغدا، قائىدە بويىچە ئىسلام دىنىغا ئائىت بولغان چاغدا، بۇ ئىسلامنىڭ ھامىيسى ئاجايىپ خەلىپىلەر بارغۇ. مەزلۇملارنىڭكى داھىيسى، ھامىيسى، ئېنىڭدىن كېيىن، مەسىلەن، ئۇ ئىخۋانچى، ئۇچى بۇچى بىر مۇنچە نەرسىلەر ئەمدى. بۇلاردىن چىت دېگەن سەس چىقمىدى. نېمە چىقمىدى دېگەن چاغدا، بۇلارنىڭ ھەممىسىنى خىتايلار توغرىلاپ بولغان. ئەمدى ماندا ئىككى ئائىلە ئۇرۇشۇپ قالدى دەيلى. بىرسى ئۇرۇشقا تەييارلىق قىلغان چاغدا، مېنىڭ تاغىلىرىم بار جۇمۇ، ئاكىلىرىم بار دەيمىز، شۇنداقمۇ؟ مېنىڭ قېرىنداشلىرىم بار دەپ ئۇرۇشقان چاغدا. ئەمدى قارشى تەرەپ تاغىلىرى نېمىلىرىنى مۇشتلاشقان چاغدا مانىڭ يېنىغا كەلمەيدىغانلىقىنى بىلىپ قېلىپ قالسا، قارشى تەرەپ ئاجايىپ ئۇرىدىغۇ دەيمەن. ھازىر مانداق بىر مەنتىق بىلەن ماڭغان چېغىمىزدا بىزنىڭ يۇرتىمىزدىكى ئىسلامىي قىرغىنچىلىق بىلەن ئىنسانىي قىرغىنچىلىق ۋە كۈلتۈرەل بىيولوگىيەلىك قىرغىنچىلىققا ئەڭ كۈچلۈك رېئاكسىيوننى بېرىدىغان بىزنىڭ يېنىمىزدىكى پاكىستانلىقتى. پاكىستانلىق ئاللىبۇرۇن سېتىلىپ بولدى خىتاينىڭ نېمىسىگە. مېنىڭ ھەتتا مۇنداق بىر كۆز قارىشىم بار. تارىختا بولمىغىنى كېلەچەكتىمۇ بولماسلىقى كېرەك. تارىختا پاكىستان دەيدىغان بىر دۆلەت يوقتى. كېلەچەكتىمۇ بولماسلىقى كېرەكتى. لېكىن ئىنگلىز مىكروبلىرى، ئىمپېرىيالىزمى پاكىستان دەيدىغان بىر سۈنئىي دۆلەتنى تۇغدۇرۇپ قويدى ئا يەردە. ھاياتى دۆلەت قۇرۇپ باقمىغان بىر بەتبەشىرە خەلق دۆلەت قۇرغان بولدى ۋە بىزگە ئەڭ چوڭ زىياننى ئەكەلدى. ھىندىستانغا قارشى قويۇپ قويدى. ھىندىستانغا قارشى تۇرۇش ئۈچۈن بىر كۈچلۈك دۆلەتنىڭ قۇچىقىدا ئولتۇرۇش كېرەك. خىتاينىڭكىدە ئولتۇردى. بىزنىڭكىلەر دەيدىكى، زىياۋۇلھەقنىڭ دەۋرىدە ئۇنداق بولغان، بۇنداق بولغان. بۈگۈن نېمە بولدى؟ نېمىشقا زىياۋۇلھەقلا ئىزچىل چىقمىدى؟ كىمسە پاكىستاننى بىزنىڭ ئالدىمىزدا ھېلىقى ئادۋوكاتلىقىنى قىلمىسۇن. تارىختا ئۇنداق بىر دۆلەت يوقتى، يوق بولۇشى كېرەك بۇنىڭدىن كېيىنمۇ. ئۇ يەر ھىندىستاننىڭ بىر پارچىسى ۋە يا تۈركىستاننىڭ بىر پارچىسى. بىز باشقۇرالمىغان ئىكەنمىز، بىزگە زىيان ئەكەلگەن ئىكەن، باشقىلار ئالسۇن ئۇ يەرنى. مەسىلەن، ئۇ مۇسۇلمان دۆلىتىغۇ، ئىسلام جۇمھۇرىيىتىغۇ، ئۇ ئىسلامسىز جۇمھۇرىيەت، ناپاكلارنىڭ جۇمھۇرىيىتى ئۇ. بىزنىڭ شەرقىي تۈركىستانلىقلارغا ئەڭ چوڭ زىياننى سالغان قوشنىمىزدىن بىرسى ئاشۇلار. ئۇنىڭدىن كېيىن باشقىلارغا قاراپ باقىلى. بىر مۇنچە ئىسلام جۇمھۇرىيىتى بارغۇ، ئىران ئىسلام جۇمھۇرىيىتى دەيمىز، يەنە بىر نېمە ئىسلام، ھەممىسى ئىسلامسىز جۇمھۇرىيەت بۈگۈننىڭكى. شۇڭا بۈگۈن خىتاي بۇ قەدەر ۋەھشىيلىكنى قىلىۋاتقان چېغىدا يېنىغا مۇسۇلمان دۆلەتلىرىنى ئالدى. بىزنىڭ دىنداشلىرىمىزنى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى بىلەن بىزنىڭ قېرىنداشلىرىمىزنى ئالدى. ئەمدى بۇنى قاچانغىچە داۋام قىلدۇرالايدۇ دەپ سورىدىڭىز. بۇنى قاچانغىچە داۋام قىلدۇرالايدىغانلىقى بىزگە باغلىق. بىز دەس تۇرساق مىللەتچە، ئاگۇ ئۈركۈيدۇ. ئېنىڭدىن كېيىن بىز دەس تۇرغان ۋاقتىمىزدا بۈگۈن بۇنىڭ ۋەھشىيلىكىنى تونۇپ يېتىۋاتقان غەرب دۇنياسى ۋە مۇسۇلمان دۇنياسىنىڭ ھەممىسى ئۇلارنى باشقۇرۇۋاتقان ئىسلامسىز مۇسۇلمانلاردەك ئەمەس. پاكىستاننىڭ ئىچىدىمۇ نۇرغۇن مۇسۇلمانلار بار، ئىسلام بىلەن مۇشەررەپ بولغان. نۇرغۇن بىزنىڭ بابۇر دادىمىزنىڭ ئەۋلادلىرى بار، ئۇردۇننىڭ ئىچىدە سىڭىپ كەتكەن. كەشمىردە بار، بىزنىڭ تۇغقانلىرىمىز بار. ئۇلار شۇ ناپاك ئىسلامسىزلار تەرىپىدىن ئېزىلىۋاتىدۇ ئاشۇ يەردە. ۋاقتى ۋاقتى كەلگەن چاغدا ئۇلار بىز بىلەن بىللە ھەرىكەت قىلىدۇ. باشقا بىزنىڭ قېرىنداشلىرىمىز بولغان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان ۋە تۈركىيەگىچە بولغان بۇ يەرلەرنىڭ ئىچىدىكى نۇرغۇن خەلق بار، بىز بىلەن تەقدىرداش، بىز بىلەن ئوخشاش ھېسسىياتتا بولالايدىغان. ھەم بىز ئۇلارنى باشقۇرۇۋاتقان رۇس كاللىلىق تۈركىيلەرگە قاراپ ۋە ياكى ئەرەب كاللىلىقلارغا قاراپ ۋە يا ناسارا كاللىلىقلارغا قاراپ ئۇلارنى ئۇنتۇپ كېتەلمەيمىز. بۇنى ئايرىشىمىز كېرەك. خەلق بىلەن ئىدارىچى سېتىلمىلارنى ئايرىشىمىز كېرەك. شۇڭا ئەمدى بىز دەس تۇرالمىغانلىقىمىز ئۈچۈن نۇرغۇنلار بىزنىڭ يېنىمىزدا تۇرغانلار تۇرماقلىق. ئۇنىڭدىن كېيىن مەدەنىي غەرب دۇنياسى بار بۈگۈن. ئۇلار بىزگە 22 دۆلەت بىزنى ناھايىتى ياخشى كۆرۈپ كېتىپ نېمە قىلغىنى يوق. ئۇلاردىكى ئىنسانپەرۋەرلىكلەر ئۇلارنىڭ ئۆزىنىڭ مەنپەئەتىمۇ بار. ئۇلارمۇ ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن بىزدىن پايدىلىنىشنى ئويلايدۇ. بىز بۇنى بىلىپ تۇرۇپ، ئۇلار دىپلوماتىك ئويناۋاتقان بولسا، بىزمۇ دىپلوماتىك ئويناشنى ئۆگىنىشىمىز كېرەك. ھېچكىم بىزنىڭكى دادىمىزنىڭ ياكى ئانىمىزنىڭكى تاغىسى ۋە ياكى بالىلىرى ئەمەس. ئالدى بىلەن ئۆزىمىز بىز. ئانىڭدىن كېيىن بىز باشقىلار بىلەن ھەمكارلىشىپ، ۋەزىيەتنى ئوبدان تەھلىل قىلىپ مېڭىشنى بىلىشىمىز كېرەك. خىتاينىڭ يەنە بىرسىگە يىلان ئۆلىدىغان چاغدا بەك چاقىدۇ دەيدىغان بىر گەپ بار. خىتاي بۈگۈن، ئۆتمۈشتە مەسىلەن، بەدەۋلەت ياقۇپ بەگنىڭ قەشقەرىيە دۆلىتىنى بېسىۋالغان زۇزۇڭتاڭ ۋە ياكى مانجۇلار، ليۇ جىنتاڭ دېگەن ئەبلەخ قەشقەرگە كىرگەندىن كېيىن 2 يىل نېمە باشقۇرۇپ، كېيىن پۈتۈن زەھەرخەندىكىنى قىلغان چاغدا، بەدەۋلەتنىڭ، بىزنىڭ ئاخىرقى پادىشاھىمىز. خەلقىمىز شۇنى ئۇنتۇماسلىقى كېرەك، قەشقەرىيە دۆلىتى ئۈچ چوڭ ئىمپېراتورلۇق تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان بىر دۆلەت. چار رۇسىيە ئىمپېراتورلۇقى، ئەنگلىيە ئىمپېراتورلۇقى، ئوسمانلى ئىمپېراتورلۇقى تەرىپىدىن ئېتىراپ قىلىنغان بىر دەۋلەت، 14 يىللىق دەۋلەت. بىزنىڭ دۆلىتىمىز 78دە مانجۇلار تەرىپىدىن، مانجۇلار ۋە خىتايلارنىڭ بىرلەشمە ئارمىيىسى تەرىپىدىن بېسىۋېلىنغان دۆلەت. بىز ئاشۇ دۆلەتنى تىرىلدۈرىمىز. بىز بۈگۈن خەلقئارادا، بىز دۆلىتىمىز ئوكيۇپايد نېيشن بىز. ئىشغال قىلىنغان مىللەت، دۆلەت. شۇڭا ئايەدىن كەلگەن چېغىمىزدا بىز شۇنى بىلىمىز. بەدەۋلەت ياقۇپ بەگنىڭ مازىرىنى چىقىرىپ، پارامپارچە قىلىپ، سۇ قۇيۇپ بېرىپ، ئىزىنى يوقىتىۋەتكەن خىتاينى بىز بۈگۈن نۇرغۇن مەدەنىي مىللەتلەرگە ئاڭلىتالماقلىق. بولۇپمۇ شۇنداق ۋەھشىيكى، ئاشۇنىڭكى قەبرىسى بولسىمۇ بىزگە تەھدىت دەپ يوق قىلىۋەتكەن. بۇنىڭغا ئىشەنمىگەن غەربلىك ۋە يا شەرقلىق بۈگۈن سۈنئىي ھەمراھ، نۇرغۇن تېخنىكىلار بىلەن مازارلارنى يوق قىلىۋاتقان، جامىلەرنى يوق قىلىۋاتقان نەرسىنى كۆردى. بۇ ھەر قىلىۋاتقان ئىشى بىزنىڭ يۇرتىمىزدا خىتاينى خەلقئارا سەھنىدە پاسسىپ ئەھۋالغا چۈشۈرۈپ قويارلىق. مۇداپىئەدە ھازىر بۇ خىتاي، شەرقىي تۈركىستان مەسىلىسى ھەممە جەھەتتە. ھەر قىلىۋاتقان ئىشى بۇنى شەرمەندە قىلىغلىق. رەزىل قىلىغلىق. بۇ بىر مۇددەتكىچىلىك ئۆزىنى ئالداپ ئۆتىدۇ بۇ. بىز قانچىكى بۇ بالدۇر دەس تۇرساق، بىزنىڭ مىللەتنىڭ زىيالىيسى، تىجارەتچىسى، سىياسىيسى ۋە ھاكازا كاللىسىنى سىلكىپ، مەن سەننى يوق قىلىپ، بىز بىلەن خىتاينىڭ بىزنىڭ ۋەتەندىكى ئۆمرى ئۇ قەدەر ئازىيىدۇ. خەلقئارا ھازىر ھەممىدىن بىلىپ بولدى. يوشۇرىدىغان نېمىسى يوق. بۈگۈن ئاۋسترالىيەنىڭكى ABC قانالىنىڭكى 30 نەچچە، 40 نەچچە مىنۇتلۇق ئۇ ھۆججەتلىك فىلىم، ئەتە-ئۆگۈن كۆرىسىز، غەرب دۇنياسىدا ئاجايىپ بىر بومبا تەسىرى پەيدا قىلدى. توغرا. مەن ئۇ ھۆججەتلىك فىلىمنى كۈتۈۋاتقىنىمغا 2-3 ئاي بولغان. بۇ يەردە بىزنىڭ ئاۋسترالىيەدىكى بىزنىڭ پىداكار يىگىت-قىزلىرىمىز ئاجايىپ ئۇ يەردە تۆھپە قوشتى. خۇسۇسەن بۇ يەردە ئىسمىنى زىكىر قىلىش كېرەك، نۇرگۈل ساۋۇت. بۇ ناھايىتى جىق بۇ ئىشلارنىڭ نېمىسىنى قىلدى. پىداكارلىق بىلەن قىلىۋاتقانلار بار. شۇڭا بۇ خەلقئارا سەھنىدە تېخىدىن پاسسىپ ھالەتكە چۈشىدۇ. شەرمەندە بولىدۇ. نۇرغۇن خەلقنى ئۆزىگە دۈشمەن قىلىدۇ. ئۆزىنىڭ ئىچىدىكى نوپۇس دۈشمەن بولۇشقا باشلايدۇ. ھازىر خوڭكوڭلۇقلار، تەيۋەنلىكلەر بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمنى كۆرگەندىن كېيىن خىتايغا تېخىدىنمۇ ئۆچ بولۇپ كەتتى. ئۆزىگە دۈشمەن پەيدا قىلغۇلۇق. دەل مۇشۇ خوڭكوڭنىڭ گېپى چىقتى، مۇشۇنىڭ بىلەن تۈگىتەي. سىزنى كېچىدە ھەقىقەتەن بەك ئۇزۇن چارچىتىۋەتتىم. خوڭكوڭنىڭكى نامايىشى دۇنيادا ھەقىقەتەن چوڭ غۇلغۇلا قوزغىدى. ھەم خىتاينىڭكى ۋەھشىيلىكىنى يەنە بىر قېتىم دۇنيا تونۇپ يەتكەن بولدى. ھەم بىر ئىنچىكە بىر نۇقتا ئەمدى. ئەلۋەتتە، خوڭكوڭلۇقلارنىڭكى خىتاينىڭ ئىچىدىكى زۇلۇم ئىچىدە ئۆز خەلقى بولسۇن، خىتاينىڭ خەلقى بولسۇن، ئېزىلىپ ياشىمىغان بىر ئەركىنلىكتە ياشىغانلىقى ئۈچۈن ئۇلار بىر قانۇننى ئىمزالاتقۇزۇپ بولالماي، ئاخىرىدا شۇ يەرنىڭكى مەسئۇلى بولغان ھېلىقى لىن نېمىتى؟ لام. ھە. شۇ شەكىلدە لام ئاتايلى بولدى. شۇمۇ ئاخىرىدا چىقىپ، ئۇ قانۇننىڭ ئۆلدى ئەمدى. ئەبەدىي بىكار قىلىندى. دەپ، ئاشۇنى ئۆلدى دېگەن بولسىمۇ، يەنە تېخى توختىماي خەلق تا مۇشۇنى ئىككىنچى بىر نۆۋەت يەنە كۈن تەرتىپكە ئەكېلىنمەسلىككە قارار قىلمىغۇچە پارلامېنتتىن، بىز يەنە نامايىشىمىزنى داۋاملاشتۇرىمىز دەپ شۇنداق دېدى. ھەم نامايىش جەريانىدىمۇ ئاشۇلارنىڭكى، نامايىشچىلارنىڭكى دۇنيادىكى ئەڭ كۈچلۈك 10 نەچچە دۆلەتنىڭ كونسۇلخانىسىغا بېرىپ، شۇلاردىن خىتايغا بېسىم قىلىشنى تەلەپ قىلىشى، ئۇيغۇرلار ئوتتۇرىسىدا، بولۇپمۇ مۇشۇ 5-ئىيۇل نامايىشىنىڭ ئالدى كەينىدە، بىز نېمىشقا خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىدا نامايىش قىلىمىز؟ خوڭكوڭلۇقلار بىر ئەركىن بىر دۆلەت، خىتاي كونسۇلخانىسىنىڭ ئالدىغا بېرىپ، ئۆزىنىڭ بىر ئەسلىدە باشقۇرغۇچىسى خىتاي ئەنە. شۇلارمۇ بىر خىتاي ۋەتەندىشى بۇنى قوشۇلۇپ كەتكەندىكىن. يەنى خىتايغا قارىتىپ داۋانىڭ يۆنىلىشىنى، ئەرزنى خىتايغا قىلماي، كۈچلۈك دۆلەتلەرگە قىلدى. بىزمۇ ئامېرىكا مەدەنىي دۆلەتلەر. ھە، مەدەنىي دۆلەتلەرگە. ئامېرىكىغا، شۇڭا ئامېرىكا كونسۇلىغا چىقىشىمىز كېرەك، خىتاي كونسۇلىغا چىقماي. داۋانىڭ يۆنىلىشىنى چوقۇم خىتايغا، «ئى، خىتاي مانداق قىلما» دېمەسلىك كېرەك. باشقا مەدەنىي دۆلەتلەرگە دېيىش كېرەك دېگەن پىكىرگە قانداق قارايسىز؟ بۇ ئىككى سوئال بار سىزنىڭكىدە. بىرىنچىسىدە، دېمەككى، خىتاينىڭ ئىچىدە خەنزۇلار بار. خەنزۇلار ئۆزىنىڭكى ھەق ھوقۇقىنى قوغداش ئۈچۈن ئاداققىچىلىك بەدەل تۆلىدى ۋە يۇلۇپ ئالدى. ئۇلارنىڭ ئارىسىدا قارا كىيىملىك ساقچىلار، ھەتتا بىزنىڭ ۋەتەندە تەربىيەلەنگەن، توغرا. نېمىنىڭ ئىچىدىن كەلگەن، چۈنكى نۇرغۇن رەزىل بولدى. نېمەڭ نومۇرۇڭنى كۆرسەت، ئۇ بۇ دەپ ھېلىقى خوڭكوڭ پارلامېنت ۋەكىلى بۇنىڭ ئارىسىدا بۇنى رەزىل رەسۋا قىلىۋەتتى. بۇنىڭ ئارىسىغا كېلىپ ئىغۋاگەرلىك قىلغان بولدى، پاراكەندە قىلغان بولدى، لېكىن خوڭكوڭلۇقلار ئەنگلىيەدە 100 يىل پراكتىكا قىلغان بولغاچقا مەدەنىيەتنى، ئاۋۇلار ئەركىنلىكنىڭ تەمىنى تېتىغان بولغاچقا، دىكتاتور خىتاينىڭكى سۆزىدە تۇرمايدىغان يالغانچىلىقىنى بىلدى. 100 يىلغىچىلىك بىر دۆلەتتە ئىككى تۈزۈم ئۆزگەرمەيدۇ دەپ ئالدىغان. 20 يىلغا بارماي ئۇ گېپىنىڭكى يالغانلىقى ئوتتۇرىغا چىققانلىقىنى ئۇلار كۆردى ۋە ئۇنىڭغا قارشى ھەرىكەتلەندى. ھەرىكەتنى داۋام قىلدۇرۇپ نەتىجە ئالدى. ئۇ قەدەر ساقچىلار بېسىپ، زەھەرلىك گاز، جوپ، موپ تىركەشتى ۋە نەتىجىنى ئالدى، غەلىبە قىلدى. ئەمدى ئىككىنچىسى، سىز دېگەن ئاۋۇ، دېمەككى، جۇڭگودا بىر ئىشلار بولىدۇ. ئىچىدىن ھەرىكەتلەر بولىدۇ. بۇ بىر بېشارىتى. ئىككىنچىسى، ھېلىقى پەرقلىق دۆلەتلەرنىڭ ئالدىغا بېرىپ، بېسىم قىل، ياردەم تەلەپ قىلىش ئەمەلىيەتتە ئالادا ياردەم تەلەپ قىلىش. بۇ، دېمەككى، بۇ خىتايغا قارشى ھەرىكەتلەردە بىر ھېلىقى مېتود، يېڭى بىر يول كۆرسىتىپ بەردى دېگەن گەپ. چۈنكى ئۇ مەدەنىي دۆلەتلەر بىزار بۇنىڭدىن. ئۇ دۆلەتلەرنىڭ ئانىڭغا بېسىم قىلىش ئۈچۈن بىر يېتەرلىك بىر ئىسپات. مانا، مانا سېنىڭ ئادەملىرىڭ بىزدىن ياردەم تىلەپ كەلدى. سەن ياخشى بولغان بولساڭ، بۇلا مېنىڭ نېمە ئىش مېنىڭ ئالدىمغا كېلدى، سېنىڭ ئۆزۈڭگە بارماي. سېنىڭ ياخشىلىقىڭ مۇشۇنچىلىكمۇ دەيدىغانغا ئەڭ ئەقەللىسى بىر ماتېرىيال. شۇڭا بىزنىڭكىلەر بۈگۈن ھەممە نەرسىسى تارتىۋېلىنغان، ھەممە يەردە ياشاش ئىمكانىيىتىدىن مەھرۇم قىلىنغان بىر خەلق. بۈگۈن بىزنىڭكىلەردەك زۇلۇمغا دۇچار بولغان ئىككىنچى بىر مىللەت يوق. تېخنىكا، ئالاقە ئۇچۇر تېخنىكىسى تارىختا كۆرۈلمىگەن سەۋىيەدە تەرەققىي قىلغان بىر دەۋردە قولىمىزدا تېلېفون بار، ۋاي-فاي بار، ئائىلىمىز بىلەن كۆرۈشەلمەيۋاتىمىز. ئەڭ ھېلىقى ئىنساننىڭكى ئەقەللىي ھەققى قولدىن ئېلىندى. ئۇنداق بولسا، سىزگە ھېچقانداق ياشام ھەققى تانىمىغان بىر سىستېمىغا قارشى سىز ھەممە ئىشنى قىلىش ھەققىڭىز بار. بۇ سىز، ئىستىسناسىز. ئىستىسناسىز. ئىستىسناسىز قىلالايدىغان ھەممە ئىشنى قىلىسىز. چۈنكى ئۇ سىزنىڭكى پۈتۈن نېمىڭىزنى ئېلىۋالدى، مەھرۇم قىلدى. سىز ياشايسىز، ئاللا تائالا سىزنى ياشاشقا ياراتتى. ئىككىنچى بىر ئىنسان، بىر ئىنساننىڭ ياشاش ھەققىنى ئېلىش، ئۇنىڭ مەھرەم ماكانلىرىنى ئىستىلا قىلىش ھەققى يوق. خىتاي بۈگۈن بىزنىڭكىلىرىگە بۇ كۈننى راۋا كۆرگەن بولسا، مەن راھەت بولمىسام، سەن راھەت ياشىمايسەن دېيىشىمىز كېرەك. ئۇ مۇستافا كامال ئاتاتۈركنىڭ يۇرتتا سۇلھ، جىھاندا سۇلھ دېگەن گېپى، مەن چۈشۈك توپتۇراي، باشقىلىرىمۇ چۈشۈك، ئۇنداق گەپ يوق. سەن يۇرتتا سۇلھ يارىتالىشىڭ ئۈچۈن ئەتراپىڭدىكىدىن كۈچلۈك بولۇشۇڭ كېرەك. جايدۇرۇجى، قورقۇتقۇچى كۈچۈڭ بولۇشى كېرەككى، باشقىلار سىز بىلەن سۈلھى سالا قىلسۇن. ئاۋۇ پالۋان بولىدۇ، مەن بىر بەزگەك بولىمەن، سۈلھى بولىدۇ. بۇنداق ئىش يوق. بىز چوقۇم ھەققىمىزنى ئېلىشنى بىلىشىمىز كېرەك. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا ئەگەر باشقا سۆزىڭىز بولمىسا، ئىنشائاللا. باشقا سۆزۈم يوق، خەلقىمىز ئۈمىدۋار بولسۇن. يىگىتلىرى، قىزلىرى زەبەردەست ۋە ھەممە يەردە ئۈمىدنى ئۈزمەي، قولىدىن كېلىدىغان ھەممە ئىشنى قىلىش كېرەك. شۇڭا بىز خەلقىمىزنى ئىنتايىن سۆيىمىز. مەن يۇرتۇمنى ئاجايىپ سېغىندىم. ئەتىلا بەشكىرەمگە كەتكۈم بار. ئۇنىڭ ئۈچۈن كېچە-كۈندۈز ئىشلەيمىز. رەھمەت. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ گۈزەل بىر قىزغىن بىر كەيپىيات ئىچىدە ۋاقتىمىز بىراز ئۇزىراپ كەتكەن بولسىمۇ، يەنە ھەر قېتىم دوكتور بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا، ئەلۋەتتە، ئىنساننىڭ سورىغانچە سورىغۇسى كېلىدىكەن. سوئال كاللىسىغا ئارقا-ئارقىدىن ھەر بىر جاۋابنىڭ كەينىدىن كەپ كېتىدىغان گەپ. سەبرى قىلىپ كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. يەنە بىر قېتىملىق پۇرسەتتە رەببىم ھايات بەرسە، ئۆمۈر بەرسە، ئۇچراشقىچە. ئىنشائاللا. سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.